أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الذين لا يرجون لقاءنا لولا أنزل علينا الملائكة أو نرى ربنا لقد استكبروا في أنفسهم وعتوا عتوا كبيرا. شل آيتنا سورة الفرقان كبير شوي. وقال الذين ويا كسان لا يرجون لقاءنا يقينا الذي زمون ملاقات قیامت نمانی لولا انزلا ولن نازلی گی علینا پا مونگ باندے الملائکتو ملائکو کافر بھی مونگ لدے پر اختیر آشی او نرا ربنا یا ولن نبینو مونگ اخفض رب مونگ تا اللہ کارو خیا لقد استکبرو یکینا لوی ورنرو تدا فی انفسهم ددے کافرانو پزرنو کے نا متکبر بھی اللہ تا تزان خی وعتو دی سرکشی کردا عتوان کبیرا سرکشلویا یوم یرون الملائکا فکمر سب دی ملائکوینی دی ملائک مطالبہ کی جزا ملائکوینما وینما نلاوی چکلے وینے لا بشران اس وشالی بنیم یوم ایدن پدغرز للمجرمینا مجرمان لا دغی مجرم لا ويقولون ودي بواي دا كافر بوي حجرا محجورا بنائي غوار مونغا بنائي كلكا بيا بتيخ تيخ تيخ تبقي وقدمنا ومنقص كرره إلى ما عملوا آغتا چدي كرره من عمل سعمل كافر جس عمل كرره فجعلناه نكب مونغا دا عمل حبا منصورا دولا ألوذل شوي وابلو دي لكا جه شرکو دي دا عمل سرا اصحاب الجنت جنتیان با یوم ایزن پا دا غرز خیرن وروی مستقرن دا استوگن پا ادبار و احسن مقیلا دیر بہتر دے پا ادبار دا رام زید متقیانو و یوم تشقق السماو و کمرس چی ٹکلی ٹکلی بشی اسمان بالغمامی ورید سرا و نزل الملائکتو را کز بکلیشی پرختے تنزیلن پرا کزولو الملک بادشاہی و اختیار یوم ایزن پا دغرز الحق و حق تا للرحمن در رحمان ذات دبارا دغی اختیار بی وکان یومن ددارز علی الكافرین پا کافرانو باندے چی قیامت نمانی پا آغا کافر عسیرن دیر سختا نا دیر سختا رز بی در قیامت و یوم یعود الظالم و پا دغرز با چکون لگی ظالم علی یدیه پا خلو دوارو لسنو یقولو وائی بدا ظالم یا لیتنی حای افسوس تی مالا اتخلتو چنی ولوی ما مع الرسول سبیلا در رسول پا فرما بردارے کلار چیزا در رسول تا بیدار بیٹی رب خوا قیامت کے پزان چکون لگی یا ویلتا حای افسوس تی مالا لیتنی لم اتخذ کاس چی ما نوینی ولی فلانن خلیلا افلان کے سڑے دوستو چی فلان کے میں نوی دوست نخب ہوا ولی لقد اضلنی یکنن دزبیل آرکلیم عنی الذکر دا قرآن نا قرآن نا علولیم بعد از جانی پس دینا چی دار آغی ماتا وکان الشیطان او دی شیطان لیل انسان انسان اللہ خزولا شرمون کے شیطان میں پتا غرص شرمون وقال الرسول و رسول بوی قیامت پر رضی یا رب اے زمان ربا اِنَّا قَوْمِ اتَّخَذُوا يَكِنًا قَلِ زَمَا دِقَامْ هَذَا الْقُرْآنَ دَا قُرْآنَ مَحْجُورًا پرے خودے شوے دے خلقو بھی قرآن پرے خیدے چاپے عمل پرے خی چاہے الفاظ پرے خی چاہے مطلب پرے خیدے وَكَذَلِكَ جَعَلْنَا دَغَشَانْ مُقَرْرِ قَلِ دِمُنْغَا لِكُلِّ نَبِيٍ هَرْيُو نَبِي دَبَارَا عدوان دشمنان من المجرمین دا مجرماننا اغیوز دشمنی کی او غلط مطالبیت نکی وکفا بی ربکا پورد ربستا حادین ہدایت کون کے و نصیرن و امدادی وقال اللذین کفرو و ایا کسان چو کفر اکڑے کافران وی بلا مطالب کی لولا نزلا ولنشران زلول علیہ القرآن و پدے پیغمبر بان قرآن جملتا واحدا پیوزل داولی پا دریش کالے کے لگ لگ را گئے پیوزید اولور کی
کذالک دغشان مونږ دا نازل کړی دی لګ لګ. الله حکمت بیانې چې ولې زه لګ لګ نازلوم. لنثبت به دې لپاره چې کلک کو مونږ په دې قرآن فؤادک استازلو ورتلناه ترتیلا. مونږ د دې وضاحت کړی دی پوره وضاحت. ولا یاتونک او دین نروڑی تا تا بے مسارن سا اعتراض. کافر جس اعتراض انکین اللہ وی الا جئنا کا مگر روڑو ممتا تا بالحق حق جواب دا غی و احسن تفسیرا و خیست بیان. الذین یحشرون آکسان چغیب جمکولشی علا وجوہهم پرمخی الى جہنم و جہنم تا اولائکا دغ خلق دغ کافر شر مکانا ناکار زی والدی واضلو سبیلا اور دیر رکون کی دید جنت لارلا. ولقد آتینا یقینا ورکڑو منگا موسی الکتاب موسی علیہ السلام لکتاب وجعلنا معه احاہو حارون جوڑکڑو منگ دا غسرا رور دا حارون علیہ السلام وزیرا ملگر پکار کے. فقلنا اذهبا منگ ولودی دوار دا چلال شیل القوم اللذین آئی قومتا کذبوا بآیاتنا چغیر دروجن گرنلی دی زمونگ آیتنا فدمرناهم نمونگ غی حلاکل فرعونیان تدمیرن فحلاکو لڑیرو. وقوم نوح نقوم دنوح علیہ السلام اغمونگ تواکلو لما کذبوا الرسولا کل چغیر دروجن اگرن پیغمبران. یو پیغمبرو دا دے خدا یو پیغمبر نے انکار دٹو نے انکار دے. اغرقناهم منگ غی غرقل وجعلناهم اقل منغغي للناس دخلق دپار ايته نخذ عبرت. واعتدنا للظالمين تیار کړی دي مونږ ظالمانو دپاره عذابا اليما درناک عذاب. کدا مکه کافر نه سميږي اعتراض نه بندي داغه دو قومونو انجام ته وګوري. مخکم ګورا وعاد وسمود وهلاك کړو مونږ عادیان او سمودیان په دنیا کې. واصحاب الرس وكيو علا وقرونا نو پیڑے بین ذالک کثیرا ددی پپینس کے ڈیرے ڈیرے. اما تباہ کلو با دنیا کے ولی کافرو نکتاسو کافرون سمیں گے زبتاسو با دنیا کے غشان تباکم. وقلنا دیٹو لتا دربنا لهم الانسال بیان کلو مونگ دیتا وازونا دیٹو لخلقو تا مونگ اللہ بی نصیتو نگلو. وقلن تبرنا تدبیرا دی نصیتو نمنو دا ٹول تباہ کل مونگا پا تباہ کلو ڈیرو. ولقد اتو یقینا دی زیرا زی علی قریت اللتی پا آغ کلی باندی ام تیرد چپاغی باران کلشی و مترسو اینا کار باران کانی پی وریدلو قوم دلوت علیہ السلام. افلم یکونو آیا پس ندی دی یرونها چاگی لدلوی بلکانو لا یرجونا بلکی دی اکیدا نلری نشورا دا دوبارہ جندو دا کافر دوبارہ جند منی. و ازا رکھو کا کل جدا کافر تاؤینی اے نبی ایت تخیزونک الا حضوا دیتا پورٹو کی قیم احاز اللذی وائی آیدہ آغسڑی دے بعث اللہ رسولا چل رسول را لے گلے دے دا غر رسول دے ویو بروتا ان کا دائیکن نزدیو دے لیو دلونا چے مونگی اڑولے وے آغا کافر ہوئی دا پیغمبر نزدیو چے مونگی اڑولے وے عن آلہت نازم مونگ دا خدایانونا مونگی بتانو کبرون نبز رنگ ساتھ لارولو. لولا ان صبرنا علیہا کچھر مونگ نیوٹنگ شوی داغی پا بندگے باندے دا خو مونگیو چھ درگاہ نپریدو بابا لمنوی نپریدو. وصوف یعلمون وزردہ چھ دیبا پوشی کلبا پوشی حین یرون العذابا کلچ پری عذابو ہنی من ادولو سبیلا چھ سوک دیر زیاد بیلا رے دے پتا بوتو لگی چھ اللہ سوک منی اگا پا لار دے اکنا دا بوتانو کبونا سوک منی اگا پا لار دے. ارائیتا آیت خبر من اتخذا دا آیچا پا حال بانے چاگا جوڑ کرے دے الہ ہو ہوا دا خپل خواہش نخ دے بچ پس مہینی کی سے خوخی کی بس سار ماخام بدا خبری دی خوب کے مغوی نہیں پا بیخ مغوی نہیں مون دو دا سے بچ پریخ دے چا بس داکار سرتشی ہوا دا ہوایتن ندے خپل خواہش دا چکم مقصد دے اگین اخ دے جو کرے. افا انتا تکونو آیا پس یہ بتو علیہ وکیلا دا غد نجات و ہدایت زموار. ہوا سوک مانا محبوبوں کی زم شیوخ دا غمانے کی ٹھیک دے خدا دا ہوایتن نہ دے ہوایتن ایمبیشن چھو دا انگلیش کی ہوئی
ام تحسبو آیت گمان کے سادہ خیال لے ان اکثرهم چی گنن دیر دبی اسمعون اوری توی جز بیان کم ندی وقت دی سادہ خیال لے او یعقلون یادی پوئیگی انہم دی خوندی الا کل انعام مگر دسارو پشان ساربیم اوری نو پوئیگی زمانا نو پوئیگی بل هم بلکی دا کافر ادول سبیلا دیر جاہلی پہ ادبار دلارے دیر بیلار خلق تے تدی خبر اثر نکی علم تر الى ربکا آیا تو سوچ نکے دخل رب کارتا کئی فمد دزلہ جسنگا غلولی دے سوری سوری اگت کرے دے ولو شاک چرے غوختی لجعلہو خام خاکڑے بیوی دا سوری ساکرن پزے اولار سوری بولار انور بن را خط تبایوا صحابویا کی بوا سشی بنا اوچے دار شی بلون دو ثم جعلنا الشمس بیا کڑے دے منگا انور علیہ بدی سوری دلیل ان دلیل دا سوری پتا کلے لگی کہ جنور روخ جی رانا شی کنا اترا خبا کلے پی جانے چکل خواگو پی جانے ثم قبضناه الینا بیاران غاڑو منگ دا سوری پخپل حکم سرا قبضا یسیرا پدم دماران غختلو وهو الذي يوازي الله داسه طاقتور ذات ته جعل لكم الليل چکړې داش پستاو دا پارا لباس انجام وخت آرام دي والنوم صباتا او خو بغ جو کړې آرام ولا ود شي دا آرام ملو شي دا وګور سم راجب سیستم دي وجعل النهار او کړې دا غرز نشورا وخت خوریدو خل خوريږي کارونو پسې وزي پټو تزي وهو الذي يوازي الله داسه ذات ته بل دا ذات نشتا راسی نشتا سل ریا چرالی گیا واگانے بشرن زیر ورکا ان کی آواز زیر ورکی بینی دے رحمتی ہی مخد اخبر رحمتنا یعنی باراننا وانزلنا را ورو منگا من السمائے دبر طرف نمان تحور و بپاکا ان کی اللہ باران زور ام باران ور ان کی گرے اللہ ذات بل ذات نشتا داک کا ارنا سکا یادی سیدی مشکان دیدا پارے ہوئے عبود چو کرو ٹنگری دا منگول منگولیان خدے ہو باران دے ہوئی دا گرز گرز دی گی دا غشان دا یونان والو زان لخدے ہو چھ باران بھی اغو ہو رہی اور دا اندوان و زان لخدے ہو باران اغو ہو رہی اور سو کو چھ باران نکی گی نغوال اکے پورے بیسے شیع ہوتا ہو اور بے بلکو ناغی بچر ہمیں جوالی ویسو باران کی گی اچھا پا کبر سوٹے ہوتا پر لگے دے ملکی چھ دا اندوانو ویدیو بارانو کی دا ټول الله باران زورو لنحی به دې را پارا چې تازه کوم په دې باندې بل تد بل د تمای تازم کا اوچا ونستی هی اس کو مونږ دا او بم ما خلقنا باز اغه چاتا چې مونږ پیدا کړی دی ان امن دنګ په دې باندې الله وی مونږ وبوس کو و اناسی یا کثیرو پډیرو انسانانو اناسی انسانان ولقد صرفناه یقینا قسم قسم طریقے سرا بیان کرے ہم دا قران بینہم دلی ترمیان قسم قسم طریقے سرا توحید پڑھے کے بیان کی رحل کو تاریخ بیان کی دسرا پارا بیان ول یذکروا دلا پارا جدی نصیحت و اخری خلق فابا اکثر الناس الا کفورا فنو والی اکثر خلق مگر نا شکری اگے دی قران قدر نے کی نا شکری گئی ولو شئنا کشر منگوختے لبعثنا من بها مخالی گلی وی فی کل قریت پا ہر کلی کی نذیرن جدا جدا یر ورکا ان کے خمون پتائی اے پیغمبر اکتفا اکرا تیور دیرے جتول خلقلا فلا تتعی الكافرین نتدہ کافرانو خبر ممنا وجاہدهم بھی جیسرا جہاد کوا پا دی قرآن سرا جہادا کبیرا لوی جہادا مکی دور دی توری حکم لا نشتا وہو الذی یواز اللہ دا سے ذات پہ بل ذات دا سے نشتا مرج البحرین چیو دے روان کلی دو قسم دریابونا حاز عزب فرات دا یو دریاب خوک دے تندمات ان کے دے وحاز ملحنو دا بل دریاب مالگین دے اجاج مرے کے انخت ان کے دے ترخیو بری تروے دوار یو دے کی گی نالتا ملغلر پیدا کی گی وجعل بينهما ددید والا پنس کے پیدا کرے دا برزخ نجیب پردا وحجر محجور و بند پوخو اٹک تلڑ ہن آل تک بھی اخکار دا ہوگو یو دیکی گی وہو اللذی یواز اللہ دا سے ذات خلق من المائی چے پیدا کرے دا ہوگونا بشرن بنی آدم فجعلہو نبی اکرے دا بنی آدم نسبا نسب والا گرہ دا نبی آنو خلق پیدا کی گی آبیا پورا سسٹم جوڑ شی
وسهرن سرګنه ولا بیا دا خبرم کی وبونه پیدا شي خبري کی دماغي په کمپیوټر وکال کی دا وسوګر وبوت وګر وکال ته ورا وکانا ربک قدیر او د ستارب لوی قدرت ولا ويعبدون ودا كم كل خلق عبادت کی من دون الله سوا د الله نه ما دا غسزنو دا غا چا لا ينفعهم چې دین نه فن شي ور کوله سر د عبادت کولو دا غي ولا يضرهم نبي رزر ور کوله شي دا لوخي شکل دی داغی عبادت پریدی مرد اللہ پاک دمالوی قدرتنو والدے اگر دبا نسم رہ احسانات کردی لیکن داغی عبادت نکی ککیم دا اللہ ہم کئی دا کبرنو والم کئی وکان الکافر او دے کافر علا رب ہی خفل رب تایا دا خفل رب مقابلہ کے زہیرن شاگر زون کے اللہ سر مقابلہ کئی گورا وما ارسلنا کا منتنی لگلے اے پیغمبرہ الا مبشرن مگر ساکار دے زیر ورکون زیر ورکون کے تو منن کی لبس زیر ورکے چھتا جنتی و نظیرن او یر ورکون کے نمنن کلا قل او آیا اے نبی ما اسألکم زنو غارم ستاسنا علیہ پد اخفل کار باندے پد بشارت و نظارت باندے زنو غارم من اجن حس مزدوری تنہا نغارم الا من شا مگر سوک چھ غاری زما مقصد دادے این یتخذا چی روان چی لا ربی خفل رب تا سبیرن پلار باندے نما پسی پسی درازی زب و توخیم چی اللہ وکم دے ملوشی و توکل اوزان اس پارا اے نبی علی الحی اللذی فا آغی جوندی زاد باندی لا یموتو چی نمری فا اللہ مرگ نرازی ہمیشہ جوندے دے و سب بحو پاکی ویا بحمده دا غدستائین سرام الحمدللہ ویا وکفا به فرد اغلا بذنوب عباده دخل بندگانو پا گناون بانی خبرن خبردار الذي الله غزات خلق السماوات والارض جسمان و ازمک پیدا کردیم فی ستت ایام پا اندازتش پا گورا زکیم ازمک اسمان تا سعر وقتا جدتے کچر تا زین پا ازمک بزیم اسمان نواتی نشی دور تا مختاجی ثم استوا بیا برابر شعل العرش دا عرش نپورتا الرحمن الرحمن ذاته فاسأل به نسوال کوا دا آغا اللہ نا خبیرن چی خبردار دے یا تپوسو کوا دا آغا اللہ پا بارکے خبیرن دا خبر درون کی نا چی توحید نا خبری دا قرآن نا خبری دا آغا اللہ بارکے تپوسو کوا و اذا قیلا ہر کلا چی اولشی دے خلکو تا مشکانو تا لهم دیتا اس چدو سی دو کے لرحمن رحمان تا دا اللہ نم رحمان دے رحمان بابا نو ایخا عبدالرحمن بابا دے رحمان بابا کی دی نشی آغا دا بڑاوالی زوانے نا پاک دے دا دلہ چی کم شاعر دے ممند دا عبدالرحمن دے قالو ندا خلقوائی ومر رحمان رحمان سی مکی والا بے رحمان سی انس چدو آیا مونگ سی دوکو لما تا مرنا آغا چاہتا چتے مونگ تا حکم کے مونگ پاکستا خبری بھی نمونو وزادهم نفور و زیادی دا خبر دی نفرت ودوی بوتو کا نبیان نیخ چھٹی بھی کبر دم پسدوری کی گی و اللہ تا سجدن کی دادا سے کافر بھی تبارک اللہ جی دیر برکت وادی غزات جعلت سمائی چی پیدا کردی پاسمان کی بروجن برجنا منزلنا یا غرستوری پر اختی پدی کناستی و دان شیطانان بولی و جعلت فی ہاں پیدا کردی پدی اسمان کی بر طرف کی سراجن نور بلیدن کی وقمرم منیر اس پوک میں رہا تو ان کی دا اللہ پیدا کردی دا برکت تو گو رہا آسمان برکت تو گو رکھنا کہ دا پاس تیارے وی دا شپے نبارا بدے سب دے ستا بدے کاتا یرے دے بابی آچے دا سب بندگار کوئی دے وہو اللذی یواز اللہ غزات جعل اللیل والنہار چی پیدا کردی شپا اور اس خلفتا یوبل پسرات ان کی یوبل نائبو شپا بزین رز برازین دا چا پوئے کرد اللہ لمن ارادا اغچا دا پارا چی غواری این یزکرا چی نسیت واخلی او اراد شکورا یا غواری شکر ادا کول اغا دا پارا پا دیکھ دیلوی عبرت تے و عباد الرحمن اللذین او دا رحمان خاص بندگان اغا خلق تی صفات بورد اللہ دا بندگانو یمشون علی الارض چی گرزی پزمک باندی ہونن پا ادبو پا ٹوپونو پا پدماشین گرزی دیر پا ادبو پا احترام گرزی دا مسلمان صفت تے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ كَلَجِ خَبْرِ كِي بِسَرَا نَاپوَيَوْ سَادَ خَلَقْ قَالُونُ دَا مُسَلْمَانَانُ تَا سَلَامًا روغ خبر کی سلامتیا والا خبر کی لانا چیز اسلام علیکم زدن اللہ علماء نلا جاہل بسوک پوئی بلار بری پوئی سلامًا یعنی قولو قولاً سلامًا قرطبی صحیح تفسیر کرد وَالَّذِينَ وَدَا مُؤْمِنَانَ آغَ
چشپر رونی لی رب بهم دخبر رب دپارا سجدا و قیاما سجده کون که اولار والذین یقولون او دعا خلق دی چوائی ربنا اے رب زمون اصرف عنا وار زمون عذاب جهنم عذاب دا جهنم ان عذابها یکین عذاب دا دے جهنم کان غراما دیر لوی تاوان دے انها ساعت مستقر یکین دا جهنم دیر ناکار زیر دا آرام و مقام و دیر ناکار زیر دیر کدو والذین دا مومنان دا سی خلق دے ازا انفقو کلا چی دی خرچ کی لم یسرفون بیزایا پیسے نلگی بیزایا خرچ نکی ولم یقترون شمتیا کی وکان بین ذالک قواما او دی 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 دوارو پمینس کی برابر والذین دا مومنان دا سی خلق دے لا یدعونا چرا مدد شنوی مع اللہ دا اللہ سر الہا آخر بل خدیتا بل مددگارتا یوازی اللہ دیوی چی اللہ مددو دانیو چی بی بی دادا وی اللہ ولا یقتلون النفس اللتی ان وجنی آغا نفس حرم اللہ چی اللہ حرام کری دا قتلول الا بالحق بغیر دا جرم شرعینا ولا یزنون او دا زنام نکی دا خلق ومن یفعل ذالک او کچا دا کارنو کرل پدی مذکور کارنو کے یلقا اساما یلقا مخامخ بشی اساما دا گناہ سزا سرا اسام اسم سزا یضاعف له العذاب زیادول بشید العذاب یوم القیامة دا قیامت پرز ویخلد فیه مهانا ہمیشہ بی باغی سزا کے ذلیل کرے شوی الا من تابا مگر آغا سوچی تو بے اکرد شرکنا و آمن و ایمان روڑو و عمل عملا صالحا عملیو کو نیک عملیو کو دا نبی صلی اللہ علیہ وسلم مطابق عملیو کو فولائی کان دا کسان یبدل اللہ بدل بکی اللہ سیئاتهم ددیب دے حسنات پا نیکو سرا نیکو کے بے بدلی کی وکان اللہ دے اللہ غفور الرحیم بخن کے مہربان منگ موی ربا زمان گناہوں نیکو کے بدل کے ومن تابو چاچ توبو کرد گنانا وعمل صالحا عملیو کنیکو فَإِنَّهُ نِيَكِنًا دِيَتُوبُ إِلَى اللَّهِ وَاپس کی گئی اللہ تا مطابن پا واپس کی دو اللہ تا واپس کی گئی استغفار دیر دیر ویا وَالَّذِينَ دَا مُؤْمِنَانَ دَا سِحَلَقِ دَا عِبَادُ الرَّحْمَانِ لَا يَشْحَدُونَ الزُّورِ نَحَا زِرِيگِ مِحْفَلْ دَرُوغُ دَا دا دنبازو دا مشرک دا شرک در بارون دا دیکھ کارون دا دین زی دروغ گوائیم دین کی وَإِذَا مَرُّو كَلَوْشِ وَرْتِرِيگِ بِاللَّهُ وِدَنَا رَوَا كَارْ پَخْوَاكِ مَرُّو كِرَامَا وَرْتِرِيگِ زَانْ بَشْسَاتُنْ كِي وَالَّذِينَ وَدَادَا سِ خَلَقْتِ اِذَا ذُكِّرُوا چِكَلَا بَيَانْ قِلِشِدِيْتَ دَنَسِيَتْ تَفَارَا بِآیَاتِ رَبِّهِمْ دَدِيدَ رَبْ آیَتُنُو حُکْمُنَا مومن تا چه قرآن وہ رہے ندی لم یخرو علیہا نور پریوزی پاغی سمم وعمیانا کارون لاندو زان بھی پوئی پاغی عمل کی والذین یقولون او دادا سے خلق تے چوائی دعا کی ربنا حب لنا اے رب زمونگ را کی مونگتا من ازواجنا زمونگ دبی بیاننا و ذریاتنا او زمونگ دا اولادنا قررت اعین یخوال دسترگو فدی اولاد زماسترگی یخی سی مومنانی کے وجعلنا كمنغا للمتقين اماما دا متقيان امامان ما دا متقيان امام کے زما اولاد متقيان کے اما امام کے یعنی زدا متقيان و نما اچت متقی کے اولاد میں متقيان کے اولائکا دا صفتن والا خلق یجزون الغرفة دیل و بدل کے ورکول شبنگ لے غرفا کمرے بما صبرو بدے وجا چٹنگ شو دی بدغ کارنو باندے وَيُلَقَّوْنَ فِيهَا دِدَوَا پِشْكُولِ شِفَدِ جَنَّتُنُكِ تَحِيَّةً وَسَلَامًا مُبَارِكِ وَسَلَامًا خَالِدِينَ فِيهَا ہمیشہ بَئِ پَدِ نِعْمَتُنُكِ حَسُنَتْ دِیرْ خِسْتَ دِ مُسْتَقَرًا دَ اُسِ دُوزِ وَمُقَامًا دَدَتْ دِیرَكِ دُوزِ قُلْ اُوَيَا دِ مُشْرِقَانُ تَا مَا يَعْبَأُ بِكُمْ رَبِّي سَبْرْوَا كِي زَمَا رَبْ فَفَيْدَا قَوْلُ اُسْتَاسُو زَمَا رَبْ فَتَاسُ فَقَوْلُ لَوْلَا دُعَاؤُكُمْ كُچَرْنِوِ اِسْتَاسُ رَا بَلِلْ تُوحِيدْتَا تَاسُ اُخْفَلِ عبادت لَا پیدا کرلیے فَقَدْ كَذَّبْتُمْ يَكِنَنْ تَاسُ دَرُوجَنْ كَتَوْحِيدَ بسم اللہ الرحمن الرحیم سورة الشعراء قاسمین تلک آیات الكتاب المبین شعراء شاعر جمع دے شاعرانو تو آخر کے با شاعرانو با اندک تنقید کی کہنا
دا شیران اکثر روغ نہیں او تے بہت وہی ماں کے توحید فی البرکات ثابت شو عدل و عقلی و سرا دل دبا پدی صورت کے بے فادل نقلی و سرا توحید ثابت ہوئی یوں ندی صورت الشعراء دادا آیت 224 نا محفوظ دے صورت فضیلت دادے تفسیر ثعلبی کی حدیث موضوعی نقل لے ازاننا جو اکڑے شوے چاچی صورت الشعراء ولستو دتا پتا آئے خلق لس گنا ثواب ملاوی گی چکا مخلق دنوح حود شعیب صالح ابراہیم محمد صلی اللہ علیہ وسلم دے ٹھولو پیغمبرانو تصدیق یا تکذیب کرے رہے دروجن حدیث دے قرآن خپل مقام شتا کنا فاسین میم تلکا دا آیات الکتاب آیتنا دا کتاب دیل مبین چی بیان کہ ان کے دا حق و دا باطل موسیٰ علیہ السلام و دا فرعون واقعی ابر دیر پناشنا انداز کی پیش کی گی اور پسے بعد ابراہیم علیہ السلام واقعی طول توحید دا پارا عزیز و رحیم تذکرہ و پدے کے دیرے اللہ عزیز دشمن تباہ کی رحیم دے خپل مومن بچ گئی عمدہ انداز دا صورت تلک آیات الکتاب دا آیتنا دا کتاب دا قرآن دی المبین سے بیان ان کے دے دا حق و دا باطل لعلک آیت اے پیغمبرا بالکل دا صورت الکہف ہونتا آیت دے باحع نفس کا حلاک ان کے دزا نخول اللہ یکون مومنین فدی ویسی ایمان نروری دا خلکو نا پیغمبرا ترا خفگان نزان وجنے دم ربا کا خفا کی دو اور دا خلق ابی پرواہ دے ان شاک چری منگو غارو ددی ایمان رول پزور باندے نو نزل علیہم منگ با پدی راولی گو من السمائے آیتن دبر طرف نیا ونخا فزلت اعناقهم نشیو سٹن ددی لہا خادعین آغی تکاگو وما یاتیہم نرازی دیتا من ذکر سیاداش من الرحمن در رحمان در طرف محدث تازہ تازہ قرآن رازی تازہ تازہ الا کانو عنہا مگر دیدا کافر داغی نصیتنا معرضون مخڑون کی فقد کذبو یقینن دی دروجن کو حق حق نمنی ہوگو را قرآن نمنی فسیعتیہم خامخا دیتا براشی انباء اما عذابون دا آغی سوکانو بہی استازئون چیدی اغی پوری ہمیشہ ٹوکی کون کی دی قرآن پوری خان دی اللہ یور کا پتہ بہتو لگی اولم یرو آیا دینو گوری الالارض ازمکتا کم انبتنا فیہا جسم رڈے زرغن کری دی من پدے کی من کل زوجن ہر قسم جوڑے دبوٹو کریم فید من ان فی ذالک لآیتن یکن پدے کی خامہا عبرت یا دلیل دا توحید دے وما کان اکثرهم مومنین لیکن اکثر دے خلقنا ایمان نلری ایمان ولنزیم وان ربک یکن انستا رب لہو والعزیز خامہا ضرور دے خلق تبا پتبا کولو الرحیم و حاس رحم کو ان کے امد من ان کو باندے و اذنا دا رب کا کرچستا رب آوازو کو موسیٰ موسیٰ علیہ السلام تا ان ایت القوم الظالمین دا آواز چلار شاہ ڈرے دا ظالمانو تا قوم فرعونا چھ قوم دا فرعون دے دا ظالم دے الا یتقونا آیت زان نبچی لکفرنا بیانو تا گوا قال رب موسیٰ علیہ السلام اوی اے زماربا انی اخافو یکنن زیارے گم ایو کذبونی چاگی با ماتا دروغ جن ہوئی ماتا بوجھتا دروغ ہوئی ویدیق صدری زما سینہ بتنگشی پا ما باندے روب رازی ولا ینطلق لسانی زما جب بن چلی گی بیادا یرنا فارسل نوحی اکا الہ حارون حارون علیہ السلام تا ولہم اولدغ فرعونیانو علی زما پا ما باندے زمبن یو جرم دے الزام پا ما لگے دلے جدائیو کس وجلے ما ندی وجلے ما نیت نو کرے دا غدا وجلو فاخافو نزی اریگ من یقتلون چی غیب ما ہو وجنی لغا پٹس کے قال اللہ وکاللہ اچرنا تا وجلی نشیم فزہبا بے آیاتنا دوار لال شے موسیٰ و حارون دوار لال شے زمان موجزات سرام انا معکم مستمعون یکن منگتاز سرا اوریدن کیو زی منگ دا سریو فأتیا فرعون دوار لال شے فرعون تا فقولا دوارا غطا اوائے انا رسول رب العالمین یکن مغالی گلی شویو در رب العالمین در طرفا ان پدی خبر ارسل معنا چپری دمونگ سرا بنی اسرائیل بنی اسرائیل چلوانو قال فرعون فرعون ویلعلم نربک فینا آیا موسیٰ پلن رکڑ پخپل کور کی ولیدن کلچتا ما شموی اے موسیٰ
ولبست فینا تا تیر کړی دی زمون سره من عمرک سنینا د خپل عمر نډیر کلونا وفعلت او تا کړی دی فعلتک اللتی سا کار فعلت چې تا کړی دی یره دې کړه تا خو یو کارم وکړی وانت من الکافرین حال لا یتید منکرون یا دنا شکرون کافر لغوی معنی قال موسی علیہ السلام فعلتها کلو ما دا کار اذن نغا وخوانا من الضالین چی ومزدنا خبرنا داونه میں جدو گمراہو نوم گولے کافر بشی خواب کلچ یو سڑے پا لغوی و شرعی معنی کے فرق نیشو گولے دے قرآن معنی نا پوئی گی دل دلگی ضالین پا لغوی معنی دے شرعی معنی دے نا دا مراد زوم دنا خبرنا چی دے پا سوک باندی مری ففررتو من کم زستا سنو تختیدم لما خفتو کم کلا جستا سنو یردم چدا سو میں قتل کے فوهب لي ربي نواك ما تزما رب حكم نخيارتوب وجعلني من المرسلين اوزيكلم در رسولاننا وتلك نعمة نو آیا دام سے احسان دی تمنها علی اجتے بما بنزبادن کے تما بنزبادن کے چما ساتلی اخپل گناہ دی رضا ان عبدت بنی اسرائیل چتا غلامان کرو دی بنی اسرائیل تما تو خاندان ستا خدمت کوئی تا غلامان کرو ظالمان قال فرعون فرعون وما رب العالمين رب العالمين ده مخلوق سوکتے دا بغلا سوکتے تے رب العالمين دالے کرے نہ رب العالمين سوکتے قال موسی علیہ السلام ويل رب السماوات والارض اختیار من دا اسمان نو دزمکے وما بينهما اور رب دے دمیان زدے دوالو ان کنتم موقنین کچریے تاسیقین کون کی قال فرعون فرعون او شیطانی کولا لمن حوله آغا چاہتا چردن کے چاپیر کرسو کے ناسو دربار دے کنا پارلیمنٹ تے الا تستمعونا آیتا سنو رے چلا دیس ہوئی تاسو آسے ناسے تاسرش ہے کنا قال موسیٰ علیہ السلام ویل ربکم ستاسو اختیار مندے و رب و آبائکم الاولین اے اختیار مندے ستاسو دا زڑو مشرانو ستام رب دے استاد مشرانو بعض خلق دا مشرانو عبادت بکو ہوئی کنا دا پلار مورو نستا موت لار دا غیم رب دے اغی ارباب ندی قال فرعون فرعون قال اوی فرعون فرعون وین رسولکم اللذی کنستاسو اغا رسول ارسل ایلیکم جتا اسرا لگلی شویل مجنون خامخالی ونی رے اگر داخوی لی ونی رے قال ان موسیٰ علیہ السلام وین رب المشرق والمغرب رب دا مشرق و دا مغرب دے وما بینهما دمیان دا دے دوار ام رب دے ان کنتم تعقلون کچرے تاسو پوئے گئے اکل لرے قال فرعون ویلین اتخذتا کچرے تاو گنو الہن غیری اختیار من زمان سیوا تمان سیوا دے بلخ دے اومن لأجعلنکا زبخا مخاکم تا من المسجونین دجیلیانونا جیل تا دیولم قال ان موسیٰ علیہ السلام ویل اولو جیتو کا آیا اگر کزرولم تاتا بشیء مبین خکار دلیل نبیان ما جیل تاولی قال فرعون ویلین فاتبهن پیش کا غائن کنتا من الصادقین پچریت ادھر اشتنونا فالقا عصاہن وی غرد لخ پلامسا لا نخوا فیضا ہی نشا آغا شواغنا سابا سعبان مبین خامار خکارا امام راضی لکی نصفی نورمو فرعون چی تا اولی رکنا امسا خاماری اولی بیائی باد غرد اولی ارتزونی چا بولو وندع یده خپل لاس یې لطرخ نه روباسو څلور سوه دستونه ویده شوي بده دستونه لګېدلو د یارې نه په شاتلې وو که نه خو دومره خوله هغه وازه کړې وه چې یو خوله وي شونډې د ده په خپو کې وه بله دربار په پانوس اوچت هغې سره وه نه ده مخکې په دې خامار جوړېدو فرعون په شا منډې کړې کرسۍ کې زور کوو چې داسې بلا راغله چې هغه وویل لاس وړو دوباره تېنا پونتیا جوڑا شو اللہ رگی وہ بس کلے بس نمار باڈی و وجود جوڑا دے سرمن بس اللہ اختیار دے نو وندع یدہو اخبر اللہ زیدت رخن رو باسو فائزہ ہیا نو آغنا ساپا بیدہ آتک سکن لن ناظرین نکتن کو دپارا لاز سکن پڑا کیے دو قال فرعون اوی الفرعون دل ملائی غٹانو تا حولو چگر چا پی بذن ناستو انہا زا یکنن دیدہ لساحر علیم خامہا جادوگر دے ماہر یریدو دی غوالی ان یخرجکم جتاسو باسی من آردکم ستاسو دمکنا بسی رہی پخبل جادو فما زادا مرون تاسو سمشور را کوئے قالو وغیو الارجح مشور دادا چه محلت ور کدلا واخا خود درور لا
سوتم وایا وبعث فی المدائن اولی گا پخارونو کے مصر حاشرین ڈن دورچیان جمع کون کی یا تو کا کار بداغی دا اجراب ہوئی تا تا بکل سحار علیم ہر لیو ماہر جادوگر جادوگر براتون کی فجمع السحارتون را جمع کرش والجادوگر لمیقات یوم معلوم دا معلوم رز مقرر وقتا وقیل للناس و خلق طویل شو حل انتم مجتمعون تا سبم را جمع کی گئے لعلنا نتبع السحرہ دیر پارا چمگ روان شو جادوگرو پسین انکانو هم الغالبین کچر دی غالب شو اوگو یکینو ہوئیو جلو سباسو فلما جا السحران کلچ جادوگر راغ للقالو لفرعون فرعون تے اول ائن لنا لأجرن آئیزا مونگ دا پارا ببدلو مزدوری انکننا نحن الغالبین کچر مونگا غالب شو مونگا او گٹن سبوئی قالا فرعون تے نام او کنا شتشتا و انکم اذن یکین یا بتاسو پدا وقت لمن المقربین خام خاد نیز دیکھلو شونا لما خاص سڑی بے بیا قال لهم موسى موسى علیہ السلام اغیتو ویل لاغیر وینان رستو القو اغرزوے ما اغسو انتم ملقون جتاسو اغیل اغرزون کیے پل کرتابو کا فالقو حبالهم ناغی اغرزو لیخ پل رسے وعسیهم اخبل امساگانے وقالو بی ویل بی عزت فرعون قسم دے دا فرعون پا عزت باندے دا شرکی قسم دے دا اللہ پا نمب قسم کے قسم داو کو انا لنحن الغالبون یکن من خامخا غالبیو فالقا موسیٰ عصاہو نا اغرزو لموسیٰ علیہ السلام خبلا امسا اللہ اتوی اغرزو فیضا ہی تلقفو ناسا فاغی لوار پیر کرل یو نوڑے کرل مایا فگون آغد دو کی سزونا چی دی جوڑ کرلیو مارا نو امساگانی یا نوی پڑا گا فالقی السحرتون اغرزو لشول جادوگر ساجدین سجدہ کون کی قالو وغی اویل یک زبان ہو کر آمننا چمنگ ایمان روڑ دے بے رب العالمین دا مخلوق پر رب باندے رب موسیٰ و حارون رب دا موسیٰ و دا حارون علیہ السلام دے قال فرعون اویل آمنتم لہو آیتا سپت باندے ایمان روڑو قبل ان آزن لکم مخکز ما دا اجازت در کولن تا ستا ما دا اڈرن بغیر تا سو ایمان روڑو لاو گورا ان لکبیرکم اللذی کنند استاز وغا مشرد دا موسیٰ علمکم السحر جتاو تے جادو خود دے فلسو فتعلمون نخامہا تاسو بزر پوشے نا فرعون تم دو کمار دے سڑی پا خبر راوز تے اوزیدائی استاز دے گورا لو قطعن ایدیکم زبا خامہا پریکم ستاتو لازنا و ارجلکم استازو خفی من خلاب ندل بدل چل دا تخیمہ ولو صلبنکم اجمعین یقیناً تارٹول با پیر بانی پسولے کم قالو آغی ہوئے جادو گرو الا دویر اس باگ نشتا اس پروان نشتا کلاس پرے کے پرے گا گختے پرے کے پرے گا خپل کار کا وسڑیا انا الی ربنا منقلبون یقین من خپل رب تا واپس کی دن کیوں کخپی جینی یدک ندی ندی اللہ لروانیوں انا نتمعو یقین من تملرو ان یغفر لنا ربنا چمون دبخنو کی زمون ربو خطایا نازمون دا گناونو ان کننا اول المومنین پا دی ویچی مونگا اول دا مومنانو ناستا پا قوم کے دا قبطیانو کی دی ایمان روڑو دا ڈک میدان کی دا خبری شوی فرعون پی رو بچو شلاس پیدا نا پرے قوم پرے کلو انو دی وقت تیر شپا دی کیا گا واتا زابونا پا دی را للچند خان دی وغا وین دی و مول خان دی نا اللہ اختصار کی دلتا کی آگے دی دلتا کی کٹ کلو دی وحینا الی موسیٰ منگا وحی اکلا موسیٰ علیہ السلام تا دلدہ ہوتا عزیز و رحیم مضمون چلی گی گا نا عزیز و رحیم مضمون خی شدہ بنی سائل با اللہ بچ کے اللہ مہربان دے دا فرعون با اللہ تبا کے دے کچھ اللہ العزیز دے وحی اکلا منگ موسیٰ علیہ السلام تا ناصر بعبادی ادش پیش پی بودہ دما بندگان بنی سائلو انکم متبعون یکنن تاسو پسی بات درتل کی دیشی کسان بدرزی خطرش پی اوزا فَأَرْسَلَ فِرْعَوْنُ وَلِقَ الْفِرْعَوْنِ فِي الْمَدَائِنِ فَخَارُنُ كِي حَاشِرِن دَنْ دُرْشِان اعلان کہ ان کی دل کی بیوال اعلان لے گو اِنَّهَا اُلَائِ بِوَلْيَكِنَنْ دَا بَنِي سَائِلْ لَشِرْزِمَةٌ قَلِيلُونَ خَامَخَا يَوَمَا مُلِدَّ لَدَا وَإِنَّهُمْ لَنَا
او یقینن دی مونگ لا لغائذون خامخا غسکون کی دیم و انا لجمعونکن خامخا مونگتو الحاضرون او خیاریان یو یا وصلو والیو یا احتیاط کون کی دیم فا اخرجنا هم نمونگ اغیرو باسل فرعونیان من جنات و عیون دباغن او چنونا و کنوز او دخزانونا کنز و کنوز و مقام کریم و دفید مند زینونا علت نمرو باسل کذالک دغشان منگ اوکل و ورسناها ورکل منگ دا مصر کلی دا خار پروت زمانه کی داود و سلیمان السلام زمانه کی بنی اسرائیل بنی اسرائیل اللہ فاتبعوهم نروان شوال دی پس فرعونیان دامیس کی اتاون اونسر دا زان لدغو یواز دا اونسر تایتو دا اللہ نتیجہ ذکر کلا او اصل واقع اس مخی بوزی فاتبعوهم روان شوال دی بس فرعونیان تشپیوت اللہ بارک چی بارک لنا روان شوال دی بس فرعونیان مشرقین دا نور خطو پا وقتی نور خطو وقتی فلما ترا الجمعان هر کلا چی دوارو دلو یو بلولی دو بنی سائلو پشاو قتل او دیو دا بمخی کاتو نیو بلولی دو قال اصحاب موسی ویل صحابو دا موسی ملگرو انا لمدرکون یکین من خوخا مخالان دیبلشو او گره سالی را دی قال اغوویل موسی علیہ السلام ویکلا چرین شکی دی انا معی ربی یکین ما سر زمان دا رب امداد دی زما رب ما زما ملگر دی سیاح دین خامخا ما تبلار خید نجات فوحینا الی موسی نوحی اکرمون موسی علیہ السلام تا اند دی خبری اندرب اند دی خبری چوہا بعصاک البحر پخفلام صابان دریاب فن فلقانا غدریاب جدا شو فکان کل فرق نشارت اکرد و بو کتاو دی العظیم پشاند والوی غر دول اسلال جوڑ شوی دول زینو کی بو ادری دی سر سید احمد خان انکار کی اغوی اوبنی وی ادری دی بلکی اغو بو تر گٹو گٹو پوری وی دا چل قادیانیم دا انگا بنگا لکلی غلام احمد پرویز ہم دا لکی نانور ہم دا دیپا مرگرتیا کلی اغا موجزی نمونی اللہ یو کل فرق تتو دل عظیم یو الوی غر سے جو سو و بو اولاری دا شان وی دریا بولار دیپا کے پوری وطن داو گول اللہ پاک عظمت و قدرت وانجینا موسیٰ نجات ورکمون موسیٰ علیہ السلام لامم معہو اجمعین و دا غٹول ملگرولا دا اللہ مہربانی اکڑا ثم غرقنا بیا غرق للمنگا الاخرین نور خلقا فرعون یانم غرق لل ان فی ذالکا یکن فدی واقعی کل آیتن خامخا عبرتیم فما کان اکثرهم مومنین ندی اکثر تدی خلقنا مومنان و ان ربکا یکن استارب لہو العزیز الرحیم خامخا غزور ورد پا دشمن باندی الرحیم و رحم وارد مہربان پا مومن سنگس لئے واقع کیوشو وَدْلُ عَلَيْهِمْ بَيَانْ كَدِي خَلْقُتَا نَبَعَ عِبْرَاهِيمِ خبر دے ابراہیم علیہ السلام اِذْ قَالَ لِعَبِيهِ كَلَا چِي غُوِّ الْخْفَلْ بْلَارْتَا وَقُومِهِ خْفَلْ قُومْتَا مَا تَعْبُدُونَا دَسْتَ عِبَادَتْ كَوِي تَازُو قَالُ وَغِئُوِ الْنَعْبُدُ وَاسْنَامًا مَنْ عِبَادَتْ كُودِ ذَتْمَنْدُ شُكْنُنُو فَنَزَلُّ لَهَانَ هَمِشَ بُوِدَاغِ فَخْوَا كِعَا كِفِينَ چِلَي اسْتُنْكِ لَا كَبَرْ مِنْ جَوَرْدِ پَمَنَو مچان ملکی او دا دا غلاس کی جارو دو سرا او دا ناس تے کلے خضور ام جادا را بغیر کلے سجل کی قال اغوو الحل يسمعونکم آیا دا بوتان او رستاسو استدعونا کلے جتاسو دیرا بلے تو تاواز کے ندی او رسو او ينفعونکم یا تاسو نفع در کی او یدرون یا تاسو نقصان در کی قالو وغیو لنا بل وجدنا بلکی مونگ نندلی دی آبانا خفل مشران کذالک یفعلون چو امدغ شانکار کو مکی والا کافر اغیم دبوتان عبادت کو اغیم بیچ مونگ دی ابراہیم علیہ السلام مولا دیو اللہ و توی برا خود بوتان خلافو تاسو دبوتان اخفی سٹے انڈیا والا برحمہ برحمہ اصل کے دا ابراہیم ہوگا نا ابراہیم برحمہ ندیم دا برحمہ عبادت کی عربی علاقوں نے ابراہیم علیہ السلام تلے تاریخ لکھی قال اغوویل افر ایتما یتاسو خبر یہ ما کنتم تعبدون فحال اغجا یتاسو عبادت گوے انتم تاسو آبا حکم استاسو مشرانو لا الاغدمون پفانو اغیر سے عبادت کو خبر یہ تے فا انہم یکنن دیادو اللی زما دشمنان شی کذب الفرد دی عبادتو کم اللہ رب العالمین ما سوا دا رب دا مخلوقنا
الذي اغرب خلقني جزي پیدا کړم رب العالمین بل تعریف ورا محکم تیر شو کنا یو اوس تیر شو موسی علیہ السلام کړی ایو اوس بل تعریف ورا دا ټول صورت رب العالمین او العزیز الرحیم دا ڈیفائن کی دی وضاحت ہوتی اغه دا ذات خلقنی جزي پیدا کړم فهو يهدين نبی اما تا غلارم حي والذي وغداس رب يطعمني جهاس غفراك راكي مالا فراك رب العالمين وركي ويسكن واغسكاك راكي مالا دا نوکریو دکان دا رازقین ندی رازقین رب العالمین الله دے و اذا مرضتو کل چزنا جوڑ شمتو و یشوین نیواز اغا اللہ مالا شفا راکی رب العالمین شفا ورکی دعا سنت تا دعا نا دوائی دوائی کول سنت تی ستنوحل دا سنت طریقہ دا قبولنا تلدا شرکی دارا کافرانو طریقی دی اسلام کی پتہ کے باندے من ادا تاونا چول گت نتار تارا تاول کونجے کیا چول دا شرک تے خواہ اسلام کے دا من دی برچی کی نتارو باس آیا دا خرید لکین ہو کہا دا ٹول دا شرکیت واللزی و آغذات رب رب العالمین آغذی یمیتنی چما بمرکی سم یحین بیا وما جون دی گئی واللزی و رب العالمین آغذات آتماو چیز تمل رم داغنا ان یغفر لی چما تبو بخی خطیتی زما خطا گانے یوم الدین دا قیامت پرز رب اے زما ربا حب لی را کے ماتا حکمن علم دا فیصلو والحقنی بالصالحین ما یوزے کے دنے کانو سرام وجعل لی را کے مالا لسان صدقن نیک ذکر کہ خلق ما پا خود ہم یادی اسم خلق ہوئی ابراہیم علیہ السلام فی الاخرین پا رستنو خلقو کے وجعل لی اکی ما من ورست جنت النعیم دا حق دارو دا جنتنو دا نعمتنو وغفر لی ابی و بخنو کے زمان پلارتا انہو کان من الضالین یک نندی اغدا بیلارنا دا چکل خبرنو اغدا شرکنا ولا تخزنی ما مرسوا کے یوم یبعثون فکمر سب خلق جوند کولشی یوم لا ینفع مال فکمر سب نفن شیور کول مال ولا بنون او نزامن کافر اولاد او دا نور حرام مال فیدہ نور کی حلالی زوی متقی بچے فیدہ ورکی اللہ من مگر آغا چاہتا آتا اللہ چراشی اللہ تا بقلب سنیم سلیم پسر رپیدن کی سرا اگل او فیدہ ورکی و ازلفت الجنہ نزدی بکلیشی جنت للمتقین پر ازگارانو تا و بردت الجحیم کارا بکلیشی دوزخ للغاوین سرکشانو تا وقیل لهم دیت بعویلشی دی سرکشانو تا اینما کم زیدی آغا خلق کنتم تعبدون چی تاسو دا غی عبادت کو من دون اللہ سوا دا اللہ نا اللہ دی پریخو کبونو گٹھے دی سٹھلے دیوے دی بلولے سشو آغا خلقا حل ینسرونکم آیا دیستا امداد کولشی او ینتسرون یا دیس بدل آغستیشی نا اسم نشکولے فکبو کبو فی ہان پر مخب اوور زورشی پدے جہنم کے ہم دی والغاون و سرکشان و جنود و ابلیس و لخکر دا ابلیس اجمعون طولے جہنم تبزی قالو دی بوائی و ہم فیہا یختسمون حال دالے جہنم کی بیوبل سر جنگ کی ال دا بیوبل دلان کی ہوتی جداستا دلاسا دل ترالما بل برو جداستا دلاسا تاللہ قسم پا اللہ ان کننا لفی دلال مبین یقین نومگا خامہا پہکارا گمراہے کہ ٹھول گمراہو گمراہی سوا اذن سووی کم کلچ منتاسو برابر اولے فباد سپتنو کارنو کی برب العالمین در رب العالمین سرا اخفلو کبونو والا باباگان تا بلان دیولے چی کدو تا خوی سمو نکلو ما خوی جتا تا بدا دا اوکے از استاد لمن دلان دے ام استاد گوت دلان دے او پلان کی پلان کی اس تے او نکلو نمون غلطی کلی دا سمونگ اللہ سرا برابر اولے وما ضلنا نیوم بلار کلی الا المجرمون مگر مجرمانو من جورانو دی بلارے کوئی دی ملنگانو حق ہو زمکی طرح بھی کون تھے رمک لگی زمک آلو ما دالے کے ساپر چر سیدھا اوڑی دا گپ تیسا آچتے مخبے برکوی حسبان ماتین کلے چار دے کلے دے فما لنا نشتتا مونگ دا پارا من شافعین حس سفارش کون کے اس کارو نشو سا آگا مال کی پیدا ہو نکلا ولا صدیق ندوس حمیم مہربان اس پم سوگ اللہ نخلاص نکلی زکر چی کافر یو بشرک مریو فلو ان ملنا گچر ویزا مند پارا کر رتن واپس تل دنیا تا واپس لالے کنا
فنكون من المؤمنين شو مونږ د مؤمنانونا بس مونږ می کانچی وګری په دوتو په پسرو سمېږو دا غب لګی اسے ان فی ذالک یکن پدې واقعیا کې 102 په تا ته زمو نصیحت شو پدې ټول خبره کې لا آیتن خامخ عبرت عبرت واخله کنه ولي دې بخشا اما کان ندی اکثرهم مؤمنین اکثر دې خلکو نه ایمان درونکي په لکه ایمان نشتا اسی مونږ داس کې وَإِنَّ رَبَّكَ وَيَكِنَ نَسْتَارَبْ لَهُ وَالْعَزِيزُ الرَّحِيمِ خَامَ حَازُرَ وَرَحَمْ كَوْنْكِ ذِهِمْ كَذَّبَتْ دَرُوْجَنْ كَلُوْ قَوْمُ نُوحٍ قَوْمَ نُوحَ عَلَيْهِ سَلَامِ الْمُرْسَلِينَ پِغَمْبَرَانُ لَا ایو پیغمبر نے انکار لٹور نے انکار دے زکا مرسلین جمع ویلے اذ قال لهم کل جویلو وغیتا اخوهم رور داغی نوح خیر قال آغی نوح علیہ السلام الا تتقون عزان نبچ کے وید عذابا عذاب نو بچ کے پا ایمان نیمان روڑا انی لکم یکنن زیم ستاو دا پارا رسول امین رسول امان الدار زلی پویوم کا نراشا چی اللہ سوئی فتقوا اللہ نو یرگی دا اللہ نا دا شرک پکاولو شرک مکوا گناو نمکوا سمشے واتعون زما خبرو منیم فما سالوکم زنو غالم ستاسونا علیه پدی خبرو کولو پدی بیان من اجن اس بدلا دا اجر اجر یوم خیرازی دا سبا خیالی ریسا مطلب دے وخواب دی میلو کی کسا گو لگیو کسی بیوکن خلق بلا بیار پیسی بیشتے نمیزب پیسی نو خوالم گو رے دا اسی فی سبیل اللہ لگیا ہے دا مطلب دے ان اجریان دا زما بدلا الا علی رب العالمین مگر دا رب العالمین سرا مالب اللہ را کلی زاغنیم میلو والا فتقوا اللہ و یریگی دا اللہ نواتیعون زما خبرو منیم قالوا اغیو الانؤمن لکام آیا من پتا ایمان روڑو تاو منو واتبعك الآزرون حال دا ایتاب دا سپک و غریبان خلق روان دی تا دا کمزور خلق ناستی دا دا سیطان کینی چی بار دا گردو تور ششو والو لڑی کم اگلا ہمیشہ دا حق مل گرتیا صحیح غریب کلی صحیح غریبو سرکش نا قال اغوولو ما علمی نشت زما علم بما کانو یعملون پا حقیقت دا عمل چی دیئے کئی اگلی نظر سا خبر ہے اللہ علم دے ان حسابهم ندی صاحب کتاب ددی الا عرا ربی مگر زما در رب زما دل او تشعرون کچه تاسو پوی گیم وما انا نیم زو بتاید المؤمنین المؤمنان شرون کے ایک غریب دن غریب بی دما ایمان سرکار دے ان انا نیم ز الا نذیر مگر ير ور کون کی مبین نخکارا کار بیان کوم قالوا اغیول لا ان لم تنتهي يا نوح کچه تمن نشو اے نوح تا بیان دے بند نہ کنا لَتَكُونَنَّ خَامَخَا شِيبَةً مِنَ الْمَرْجُومِينَ نَسَنْسَارْ كُلُشُونَا گَتْهِ رَبَانِ وَرُو گَتْهِ قال ربي اغول اي زما ربا ان قومي يكنن زما قوم كذبون صدر وجن قلم نحنم سوکالا میں بیانو کو خدا آخر پلار نشو فافتح نفیسلو کا بینی و بینهم زما و دی خلق پمینس کے فتح نفیسلا و نجنی و بچ کے مامم ما یوا سوک چه زما سردی من المومنین دی ایمان والونا فَأَنْجَيْنَاهُ نَمُنْغَا غَبَجْكُ وَمَمَّعُهُ وَآسُوكُمْ چِدَاغَ سَرَوُ فِي الْفُلْكِ الْمَشْحُونَ پَدَكَ قِلِشِوِ كِشْتَي كِي كِشْتَي اَدَكَوَا تَجُولُو جُولُو زَنَاورُ وَمَرْغُونَ وَدَمْ مُسْلِمَانَانُ وَنَا ثُمَّا غَرَقْنَا بِيَا مُنْ غَرْقَ الْبَعْدُ الْبَاقِينَ رُسْتُ رَدِينَ بَاقِي خَلَقَ خلق یو دروغ کسا کی دل دکے گا نا خر لگے پوئی وی شیطان زورن دو نا دروغ دی شیطان نا وہ پیرے دے وہ پاوا کی بوچت شو بہو گا نا ان فی ذلک یکنن فدی واقعیا کے لا آیتن خام خیبرت پہ وما کانوا ندی اکثرهم اکثر دتی خلقنا مومنین ایمان والا زرنا ایمان نے لری اسی بداوی کی و ان ربک یکنن ستار رب له العزیز الرحیم خام خازر زور اور دے اور رحم کو ان کے دے کافر بان زور اور دے تباہ کی ہے لگا قوم دنو ہے تباہ کو فرعون تباہ کو الرحیم و مہربان دے رحم کی مومنان بچ گئی سنگ چی دنو علیہ السلام ملگری بچ کرل کذبت در اجن گرنیو عادن المرسلین عادیانو پیغمبران عاد قوم عاد اذ قال لهم کلچ ویلو اغیتا رور داغی حودن حود علیہ السلام الا تتقون آیتا زان نبچ کے وید عذاب نام زان بچ کے ایمان روڑے جہنم نو بچے دنیا دا عذاب نو بچے انی لکم رسول امین یکینن زستاو دا پارا ماند دار رسولیم صحیح خبر را رسوم دا اللہ طرف فتق اللہ ویرے گید اللہ دا عذاب واتعونی زما خبرو منین
اما اسالکم علیہ من اجر نغوارم پدے بیان باندے سپیزے میں سے ٹکے ان اجریا الا علی رب العالمین زما بدل خدا اللہ رب العالمین پا زمانہ اتبنونا آیتا سو جوڑوے اس گورا دیکھوں بسکول بکل ریعن پا ہر یو چوکے یا پا ہر ڈیرے اچھت زیبے کو دو آیتا نخا تعبسونا بسکار کون کیے التبے یو مجسمہ نہ گٹو کے بے وکار کو یو شی بے جوڑو یو شکل بے جوڑو سواد کے عہدے ٹور علاقوں کے داسے بوتان موتان و نغشتہ پراتی دی کے نا دا اصلا دا گوتم بدھ دا زمانے واقعات کی پدے کے یو فلم ہون تک دے پگٹا کے جوڑ دی دیوم دا کار کو نہ فضول کار آگو تا داسو آگو تے بے کبے دین نہ کیا پارس چنے تو سٹک تان خطے اور دا کارون نہ کبے دا دیر مخ کی ترشوی جہاں حود علیہ السلام مصر نہ ڈیر مکھ کے دا تیر شیو لی ماتا اس مکھ کی ویلو افلاطون غلط لکھ لیجیے مصر شل ذرا کال مکھ کے اندر گئے سنگ تراشی و بت تراشی کے دو ترقی یافتہ دی نہ مصر ڈیر رست دے دادا کے قوم مکھ ادا کار کو عادیانو سنگ تراشی تاہے وہ فن دے اسم خلق کی لیکن دا ڈیر استوپا یہ تو استوپا ہوئے کہ نا زمین کے ڈیر تاریخی کے لیے دیکھو یہ تو سو گیا نا چاہیے خلق پام نے کہ دیکھو دا اسٹوپا دی چیز شی جوڑی دا آگ دے کے جوڑی تھی کم دے کے دا گوتم بدھ دی ہو بزرگ پیشے ہو دے خلق کو داغ سے تبرکات میں بروکا تھی بھی آگے بان گٹھے مٹھے لگوا چی غل دے کے پٹ کی دادا کا شعر نگور کوشش کو تاریخ لکھو سر مین پبلی کے لیے شیو سپاتے رگڑے رگڑے پیسے پی لے گی من کوشش کو اللہ بھائی ان شاء اللہ امداد کی ما سالو کم نہ واڑم ساسو نہ پدے سے پیسے نہ واڑم تاسو پہاڑ اڈے رکھے پہل جل سے باندا شانتی و مجسمہ یو نہ جوڑے ابس کار کے اللہ دے پرخے دے ودا مجسمے جوڑے خپل یادگار جوڑے یادگار ما بھی خلق یادے و تتخذون جوڑے تاسو مصانع بنگلے لعلکم تخلدون پدی امید تا زبا ہمیشہ لگٹھو نے بے جوڑے ہر شی بڑا گٹھو وَإِذَا بَطَشْتُمْ كَرَچِ نِوَلْ كَوَي تَاسُو بَطَشْتُمْ نِوَلْ كَوَي تَاسُو جَبَّارِينَا ظُلَمْ كَوُنْ كِي داڑی رچو تو دنگو گنا نو خلق کمزور نیول بے فَتَّقُ اللَّهِ اللَّهِ نَوْ يَرِيْكَ دَا كَارُ نَپْرِدَي ایمان روڑے وَاتِعُونَ زَمَا خَبَرُ مَنَي وَتَّقُ الَّذِي يَرِيْكَ دَا غَشَانَ أَمَدَّكُمْ چِ تَاسُلِي زیادی کلدے بِمَا تَعْمَلُونَ آغَنِ مَتُونَ چِ تَاسُوِي پیجنے امن تکم اغاز یاد کری تاسولا امداد کری تاسولا بین عام و بنین ساری و زامن و جنات و باغن درکلی و عیون نوچنی انی خاف علیکم عذاب یوم عظیم یکنن زیادے گم پتاسو ددی خبرنا کیا عذاب براشی پتاسو دلوی و رزیم حالو اغیو والسواون علینا برابر خبر دا پمم اواعز تاکت اواعز کے ممتاز اثر نکی ام لم تکم من الواعزین یعنی تدواعز کا ان کو نام سواعن علینا کہ اوکا کہنے کہ مکہ ومنگ راہن کا دوان یوں منگوانی اثر نکی غور منگی غور برازی غور بزی ان حازا ندی دازا منگا ملونا الا خلق الاولین مگر عادت ندی زرزرزرو خلقو مکہ خلقو امدقا کول کنا اگر سنگ تراشی امدقا کول نباغی کول لگاؤ سو سگریٹ بوس کی شراب بوس کی سمبری ادبشی ڈش تبکی نے کیبل تھا بس دادر جون دے بدے کی تیوری کی لگا سنا ہو رہا ہوں ڈکی کی تشی کو ڈکی کی تشی کو اللہ دل پیدا کرے مما نحن انو یمون بے معذبین عذاب را کرے شوی ان لے اللہ عذاب نرا کی سڑیا فکذبوہو ناغی اغا درو جن کو دوی درو گئے فاہلکناہم نمونگ دا ترکی افتہ حلق تواکلو ان فی ذلک یقینا بدی واقعہ کہ لآیۃ خامخا عبرت و ما کان اکثرهم ندی اکثر ددی اسنو خلقنا مومنین ایمان درن کی و ان ربک یقینا استرب لہو العزیز الرحیم خامخا غزور ور دے رحم کو ان کے دے یہ قران دا بڑے کافرانو شاعری وی ودا شاعری دا مخیال لے دے شاعری کس چلی یو کلا بیا بیا راضی اے تر ٹیپ کلو وی مدایو کلا بیا بیا راضی کنا و ان ربک لہو العزیز الرحیم دیو تا پدی ہو جاوے نا شہری نہ گورے ہاں دیکھے دا شہر ہے اثر دے شہران خود قرآن نہ شہری زدہ کرے دا کذبت سمودو درغ جن گرنیو سمودیانو المرسلین پیغمبرانو اس بلا پانے کو لوکڑا ہاں آغی پسی بیا دا دا گل بابا پسی بیا لگی وین ربکا لہو العزیز الرحیم ادا اللہ کلام دے اگر دیر زبردست ذات دے سنگ چاہ زور اوڑ دے سی کلام زور اوڑ دے آغا بادشاہ دے کلام بادشاہ دے
سمودیانو المرسلین پیغمبران اذ قال لهم کلچی ویلو اغیتا اخوخم رور داغی صالحون صالح علیہ السلام علا تتقون ایزان نبچ کے ویدہ عذابا گورا ہر پیغمبر یو بیان کرے دے یو خبر کرے او قوم امدغا بکواس کرے دے اس پر امدغا چلی گی اکثریت پدا بیمان ہے ساو دا پار رسول امانتدار جرے گی دا اللہ نا زما خبر امانے نوغرم ساو دا پدے بیان بنی اس مزدوری تمام مزدوری زما ثواب خرب بولیارے من پز مدین شیطانی ہے گورا اتو ترکونا آیتا سوا پری خودل شیفی ما پاغ نعمتنو کی ہا ہونا چدل تلی آمینین پامن فی جناتن پا باغنو کی وعیونن پا چنو کی داد نعمتنو تفصیلو کو وزروعنو فسننو کی ونخنو کجرو کی تلعو حاشد اگی غنچکونا حدیم نرم دی داد اگی ماحولو کنا وتنحتونو تازو تراشے من الجبال دغرنونا بیوتن کورونا داو گورا نام سنکراشے والو عبدالغنی غنی غنی خان اغام سنکراشی کا اولا کنا فارحین دوئی کا ان کی فارحین یا خپل مہارت کا ان کے اخکار کا ان کے خپل استاذی خلق ہوتا ہے فتق اللہ یرک وید اللہ نا واتعون زما خبر من اعتاعت کے وید واتعونی واحد متکلم سی غدا ولا تطیعو تخبر ممن امر المصرفین دا طریقے دا حد نا تیری دن کو لاغیب ای پسی مزے الذین یفسدون فی الارض آگا کسان چی فساد کی روانی کی پمل کی پکلی کی ولا یصلحون ولا خیر کارتی نکی گی مزا آگی بزے قالو آگی اول انما انتا یکنن یہ تا من المسحرین دا جادو کل شونا کرا جا دے ما خراب کلی جادو تو مزو علم دے ما انتا تخونی الا بشر مستنا مگر زمون گونتے انسانی نت رسول رسول سنگ شوی امونگ رسولان نیو فاتب آیت ان پیش کا ضیا و نقا ان کون تمن صادقین کچریے تو رشتن نہ گٹھ نہ عرص دی جوڑا بول کہنا وہ دگٹھ نہ خودی سے شی جو اندین سے پیدا کوئی کہنا پور بیت جوڑ کو بل سم بل سم اچاکوان ماکوان ہم دام دگٹھ مٹی ہوا اسودی وادی تیرے بے کہنا اول علالہ و بڑے تیرو گٹھ ہو دے حلقوں کا بولا قال اول ہاذہ ناقہ دا اوخا داستا ہو دا پارا نخا گٹھ نہ اوخا اللہ روی سبلار بوفا صدا ہو گورا اغدا سے زور اول ذات تے لہا شرب ان دے دا پارا نمبر دے دا اوبو ولکم شرب انو ستاو دا پارا نمبر دے دا اوبو زیادہ پختانی ہوئی ستاو دا پارا وینے دا اوبو وینے نمبر ہو یوم معلوم دا معلوم روزے یوم بدا اوبس کی شپک روزے بستاسو ساروی اوبس کی ولا تمسوها مرسوی دیتا بیسو ان اس تکلیفو فیا خودکم کنی رابشی پتاسو باندے اوبنی ستاسو عذاب یوم نظیم عذاب دلی رزے نبی خبر سے تو مندلا فواقروها ناغید اغی اخی اندامونا پر اکڑل فاسبہو نشو اغید عذاب پر اطلونا دیمین پیمان پخبلکار تباشول فاخذهم العذاب ونغي عذاب ونول ان في ذلك ايجنن قد كده ايه خامها عبرت وما كان اكثرهم نيا اكثر الذين مؤمنين ايمان درن کی عبرت ناخلی وان ربك له هو العزيز الرحيم كذبت قوم لوط المرسلين دروجنو گن القوم لوط علیہ السلام پیغمبران اللہ اس قال لهم كل جو لغيتا اخوهم رور داغي خير خاد داغي لوط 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 علیہ السلام الا تتقون انی لکم رسول امین فاتقوا اللہ واطیعون وما اسالکم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین شیطانی دعوی اتعطون الذکران آیتا سرات القوی پشہوت سرا ناری نوتا من العالمین دخلکنا وتذرون اوپرگ دے تاسو آغزرانا خلق لکم ربکم چی حلال کری دی ساو دا پار رب تعالی اللہ خزا پیدا کری نکی لک من ازواجکم ساو دا بی بیانونا بل انتم بلکی تاسو قومن یو قوم عادون دا حد نتیری دنکی ابن بطوتا جی کری داکار پنجابیانو کے زیاد تے عبد نام کلی پختانی دی بیا بلوچو دا سے پیٹا چمنو دا سے پسیدہ سے رو روزا اوسم نیٹ باندې ګورې نه کابلیان چې کوم دی الکان ګډي بیماری در راغلې الله دې له شفا ورکي قالوا اغيول لئن لم تنتهي يا لوط کچره تمن نشوي لوطا دا بیان پرې را ګورې دا مو وایا چې په خو دې الله سره کې اني به تاو تا کې وي لتكونن ناخا مخاشبه من المخرجين ایستل شونا
قال اغول اني لعملكم من القانين لكن استاذ وامل لها مخاطبت قرون كنيم كار من ذلك وقنا رب نجني اي رب زمان باب جساتي و اهلي و قرن زمان مما يعملون نسداد آغي عملنا شديئ كي فنجيناهن منغا غب جساتو و اهله و اجمعين داغ طول قرن الا عجوزا مگر بوده داغ خزام بوده بوانو بس وبا کافر ودا فی الغابرین دا پاتی کی دن کنوا پازاب کے سم دمرنا بیا من حلاقل الاخرین آغا نور حلاقو آخرین وامترنا علیہم من بارانو کپا غیمترن ناشنا باران کانو بارانو فسا آن دیرنا کارو مطر المندرین باران دا یرولو شو ان فی ذالک لآیتا وما کان اکثرهم مؤمنین وان ربک لہو العزیز الرحیم کذبا دروجن کرل اصحاب الائکت بنوالو بنسطی انو تبوی جانگے تبوی نا تاریخ لکی تھی پر ان عبادت کو المرسلین پیغمبران اذ قال لهم شعیب کلا چویلو اغیت شعیب الا یتتتقون شعیب علیہ السلام وطبی زان نبس کے ویدہ زابا ایمان روڑ پیمان بچے انی لکم رسول امین فاتقوا الله واطيعون وما اسالكم عليه من اجر ان اجري الا على رب العالمين ناغي شيطان وګورا او فلکه لا پورا کوي پیمانا دیوا ول دا کار کوي دنیا کې نو ولا تكونوا مکیږي تاسو من المخسرين د کمی ګون ګنا وزنوا طول کوي بالقسطاس المستقيم وبرابر طلبان دي ولا تبخسوا الناس امنين غلي کوي خلقنا اشياء هم داغي سزنا پیسې دا غز ورکه او غز کې دا کم ورکی نو ما به راکاږي ته دا غز دي کله رب اور دي ولا تعصوا فساد مکوي في الارض فزمك كي مفسدين حال دا چې تاسو فساديان فساد دغه جناب طول کې کمی کوي فَتَقُ الَّذِي يُرِيدُ غَشَانَا خَلَقَكُمْ جِتَاسِ پیدا کړی ہے وَالْجِبِلَّةِ الْأَوَّلِينَ جِبِلَّة دل مخکنی نسل دی جِبِلَّة اما کنی خلق ما پیدا کړی قالوا اغوی انما انت من المسحرین یقینا یہ تر جادو کول شونا وما انت الا بشر مثلنا تو زمون غونته انسان انت پیغمبر څنګه شوې وَإِنَّ ظُنُّكَ لَمِنَ الْكَاذِبِينَ زمان بتا گمان دے چخا مخاطر دروجنو نئیم فَأَسْتِتْ عَلَيْنَا رُوغَ وَرْزَوَفَ مُنگ بَانْدِي كِسَفَنْ يَوْ ٹُوْتَا مِنَ السَّمَاءِ دَبَرِنَا اسمان یو ٹوٹا رو غردوا ان کنت من الصادقین کچر یہ درشتنونا قال غوال ربی اعلمو سما رب خپوئی گی بما تعملون فاغسا جتا سوئی کوئے اسا چکے گا نا اگا مطالبہ کے فدی اگا پوئے دیں فکذبوہو ندی خلق اگا دروجنو گنو دروجنو تو ہوئے فاغذہم ناغیونی وال عذاب یوم الظلہ عذاب در رضی سوری یا وریزل پالم انه كان يكن ودا عذاب يوم عظيم عذاب دلوي رزي ان في ذلك كنشت بذلك الا ايه خامها عبرت وما كان اكثرهم نبي اكثر الذي خلقنا مؤمنين مؤمنان وان ربك يكن استرب له العزيز الرحيم خامها غزور ورحم والدين وانه يكن دا قران القران شان غورا او تاسو راغلی یا تاسو تم قران راغی ته سره چل کې دا مخ کو خلق په لار دي ایماندارو په لار دي کنه کافرو دا قران لا تنزيل خامخ نازل دل دبي رب العالمين ده رب العالمين ده طرفا نزل به را ګوسي و د دې قران سره الروح الامين روح امانت دار جبريل امين يدي على قلبك استا پزلا باندي اي نبي لتكون عدل پارا چه شیط من المنذرین دیر ورکون کنا تو بیان کے چه قرآن دلتا کدا اپری دینا بلسان ان دا قرآن پجب عربی مبین عربی واضح کے دے عربی واضح جب در دے مخ کی کتابونا عبرانے کے سوریانے کے آرامی زبان کے نور جبو کیو بلا جبو کی وَإِنَّهُ يَكِنًا دَدِ قُرْآن تَزْدِيقْ شْتَا لفی زبور الاولین خامخا پا کتابونو محکنو کے آغیموی چو قرآن برازی اولم یکن لهم آیتا آیت دید پارا دانخا کافی ندا ان یعلمهو
چې پوېږي د فرشتینوالي د قرآن فرشتینوالي علما او بني اسرائيل عالمان د بني اسرائيلو صحیح عالمان ولو نزلناه کچره مون نازل کړو دا کتاب على بعض الاعجمين په بعض اعجميانو چې عربي نه وي ناجمي دي چې به عربي نه وقرأه عليهم ناغا جميدا قرآن با فدیبان دلستنوه ما كانوا به مؤمنين نبودی باغی بان ایمان رون کی یا باغی ایمان رون كذلك سلکناه دغشان داخل منگذا انکار فی قلوب المجرمین دمجرمان پزرنو کے لا يؤمنون به دی ایمان فدی قرآن نروری حتی تردی پوری بن نروری یرعو العذاب العلیم چه درناک عذاب بینی نشاغا ٹیم بیا ایمان روڑی ناغ ایمان مقبلی گی قیاتیهم دیتا بدا عذاب راشی بغتتا ناسابا وهم لا يشعرون حال لا اجدی بن پوئی گی چی عذاب را غیب فیقولو دی بوایی اغا ٹیم بچغیوی حل نحن منظرون آیا منگلبا محلت راک لیشی لگم رستو کے خیر دے گا نا افا بی عذابنا آیا زمگ عذاب عذاب زمگا یستعجرون بدلوار بائن داخل اگواری افر ایت آیات خبر نے امتعناهم کچرمون دل دنیا مزی ورکو سنین یوسو کلام ثم جاهم بیا راشدیتا ما آعذاب کانو یعدون دل بیر ورکولیشی ما اغنا عنهم لربن کی دین دا عذاب ما کانو یمتعون آغمدی چی دل ورکی دیشی پا یوسو کلنگی آغم دا اخلاص نکی دا موٹر دا نپکا دیگی اما اهلکنا ندی هلاک کرنے منفی من قاریتن حس کلی والا الا لها منذرون مگر اغیل یرور کون کی دی حالتا سوک نسوک بیان کون کی تلے قرآن رسیدلے پیغام رسیدلے ذکرہ دپارا دا نصیت فما کننا ظالمین نو منگ ظالمان نصیت دپارا منذرین تلی دیداوی الغوالی حال قرآن شان وما تنزلت به اخکتا ندی روڑی دا قرآن الشیاطین و شیطانانو وما ينبغي لهم دا مناسب من ريدا غير شان سرا وما يستطيعون اغيدي طاقتا من ريدا شيطانان انهم يقينن دي اغ شيطانان عن السمع دا غوك خودونا اسماني خبرو دا لما عزولون خامخا شرد شوي فلا تدعون ترى مدد شموايا مع الله دا الله سرا الها آخر بل مددگار دا فتكونا کنیشی بتو من المعذبین دا عذاب ورکلو شونا و انذر یر ورک اے نبی عشیرتک الاقربین خفل نزدی خفلوانتا درہم صدرم کال دا نبوت نبی صلی اللہ علیہ وسلم بیادوستو بیان شروع کا والبا پٹ پٹو اخلاق ازدکا وخفت جناحکا کتا ساتا خفل وزر یعنی نرمی کوا لیمان اتبعاکا آغا چادا جستا فرما برداری کئی شاگر سره نرمی کوا من المؤمنین د مؤمنانو نا فان عصوک انک جدی ستانا فرمانی وکړه وقل اوایا د کافر وتا انی بری ان یکن ذ بی ظالم مما تعملون دا غن یتا سوې کوي وتوکل ځان سپاره ای نبی علی العزیز الرحیم په غزاد باندې چې زور او رحم والده سورۃ کټول عزیز و رحیم مو چلید کنه الذي يراك غزات تتابيني حين تقوم كلاج تو دريگه وتقلبك وتقلبك ونيستا اولدل اولدل في الساجدين فسجد كون کو کے تم جو سجدہ کہتا بھی نہیں اور وقت بھی نہیں انه يكن اغرب هو السميع العليم جواز غور دن کے دار زو پوے دے پارسا هل انبئكم ايات از خبر كم على من فاغچا داغچا ببارکی تنزل الشیاطین چرا کوزی کی پغ شیطانان شیطان چل رہی اے چلو شاعران عرب چ کمو دی بشاعری کولا چا بوی دا ماته پریانو دا شیر نو خولی دی چا بوی شیطانان نو خولی دی نبی پیغمبر بارک ہم داخل ہو تے شیطانان دا خبر ہی پریان اللہ او توے تب ذوخم شیطان بچا رہی تنزل را کوزی کی شیطانان علی کل افاکن بہر ډیر دروجن دروجن سړی سره شیطان ملګری اسیم ډیر ګناګا دا ګاډری ولي کنه ويم کار کور کې ټین پروت ته پسند وکړي خپلار مې اسمان ته وخت نو استوري کته ورغولو نیمګا تا کټ سمګل بیا بغیر ټوپ کو دا ګاډریان دي کنه اوسې کې مشهور یلقون السمع یلقون السمع وزي کائنان لا کائنان ته اورې دې شی خبره یو کاهن سړی شو
یو دروجن گاڑی دے راضی گنہگار دا کاہنانو تا خبری کئی و اکثرهم اکثر دین کاذبون دروغ و انکرین و شعراء و شاعران شاعران علم راضی خواہ وہ دا تب تے یتبعهم الغاوون روان دی فدی پس سرکشان او دے بوتی ہوئی علم ترا آیتنو گورے انہم چیکنندا دا شاعران فی کل وادن پہر کند کے یہی مون گڑ وڑ گردی دا کلام کندی دی کلام وانہم یقولون او یکنندا شاعران وائی دا سی خبرے ما لا یفعلون آغا چی دیئے نکی چی سے بوی بنا تونا ما تونا ہوئی ہو گیری خری وہی زپڑتا ہو گورا زہے مقدر ہو پلانا پلانا ہو لبے وادن کرلی گیری نیشتا دا اسی نا تونا ہوئی دا نبی صلی اللہ علیہ وسلم نعت شاعران اکثر بدا ملی دعا نکی منز نکی یہ اللہ تا پتا رہ کنی اسی رہتے ہو وارو یا اگر تا پتا رہ کئی با حالکہ دعا عبادت تے اور اللہ وچ سوک زما دا عبادت نظان دوی کنی سید خلون جہنم داخرین جہنم تب زلیل لسی زلیل دعا عبادت تے خان دعا کوا منز کوا الا الذين مگر آ کسان شیطانو نا اگر شیطانا ناراضی امنو چی ایمان رول وے صحیح ایمان بگے حسان بن ثابت تھے انو شیطان دی عبداللہ بن رواحہ دے عامل الصالحات عمل کی دے سنت بتا بے دارے کے وذکر اللہ کثیر یا دی پشیرن کے اللہ لڑیر وانتصروا بدل اخلی پشیرن کے من بعد ما پس تدینا ظلمو چی پدی بان ظلم کڑی شوی دے حلق دے اسلام خلاف شیر نہ جوڑی دے اسلام پا حق کے پتہ رکھے کے جوڑی نمک پتہ رکھے کے نقام پتہ رکھے کے دا شراب او دا بکواس میں یادوا دے تا جا خلق را گرزی تا جا سستائے نہ کیے کنا ناغی جا پاغی عمل کی وَسَيَعْلَمُ الَّذِينَ وَزَرْدَ جِبُوِ بَشِيَا كَسَانْ ظلمو چھ ظلم کلرے ایمون قلبن چھ کم طرف تین قلبون دے اوڑی یعنی پا کم زائے کی بدی ڈڑا لگئی سورة النمل نمل ویلشی میگیتا نمل او نملا اٹارہ آیت کے دانم راغل حتی اذا اتو علی واد النمل تفسیر سالبی و موضوعی حدیث لکلے من قرآ طاسین چاچے طاسین سلیمان سورت النمل لستو کان له من الاجر عشر حسنات بعدد من صدق سلیمان ادب لس چندا لس نے کے بتا ملا دی گی کشمیر دا اغا چاچا غی من علیہ سلیمان علیہ السلام اغے در وزن گنے شعیب و صالح ابراہیم تدی طول تصدیق و تکذیب چا کر اغے مطابق بولا اجر ملا دی گی و یخرج من قبره و دی بوزی دا خپل قبر نا آواز بکی لا الہ الا اللہ دا آواز بکی ٹھیک تا کئی با خدا نبی صلی اللہ علیہ وسلم دا خبر نہیں لکھڑے درو ہوئی سورۃ النمل مخ کے ساتھ تڑون دا دے نمل کے لنڈا خبر دا دے کہ سلیمان علیہ السلام واقعات پیش کی سلیمان چھے سے ابوی دے سورۃ سلیمان ہم ہوئی توجیہ الناظرین کی لکھلی مخ کے توحید ثابت شب دلائل و عقلیہ و سرا ان عقلیہ و سرم ثابت شب رد و مشب شرک باندے دل تب ہم دا خبر کئی اور سلیمان علیہ السلام واقعہ پیش کئی اور دا بوی چاہی اللہ تسا محتاج دی دویم دا چھ علم غیب عواز اللہ پورے خاص تھے سلیمان علیہ السلام سا علم غیب نو ملک سبا حالات تنو معلوم حد حد تا معلوم فاسین تلگا آیات القرآن ہدایتون دا قرآن دی و کتاب مبین دا کتاب وضاحت کا ان کی تا دی آیتون دکھا حدن ہدایت دا قرآن و بشرا و زیر دے مخی بیر وقت تلک آیات الکتاب اسی تلک آیات القرآن دا کتاب قرآن ہوگا نخا دا داغی تفسیر دے ہدایت دا قرآن و بشرا دے زیر دے للمومنین دا مومنان دا پارا اللذین دا مومنان آغا کسان دی یقیمون الصلاة چی پابند کئی دمان زو و وخ وخ ادا کئی خفلمون و یوتون الزکاة و زکاة ورکیم وهم بالآخرة هم يوقنون حال لا جدي باشتهم يقين لدي بلکل سود البقرية وانتا ستارت دي إن الذين لا يؤمنون بالآخرة يكين آكسان چي مان لدي باخرت زينا لهم من خيستقل دي دا عمالهم دا دي پلک عملنا شركي او دا دي خخکاري
په هم یا مهون دی ګډوډ دی ګډوډ دی یم زه په حق یم که په غلطه یم الله عذاب ولې نه راکوي که په غلطه یم الله کدا تا ته صبر کړی کنه ها دې چې سم شي اولائک الذین دا خلق دا کافر لهم سوء العذاب دا غیر پر سخت سزا دا وهم فی الاخرت هم الاخسرون حال دا چی یو بدی پاخرت کڑیر تاوانیان وَإِنَّكَ لَتُلَقَّى الْقُرْآنَ يَقِينًا أَيُّ پَيْغَمْبَرَ خَامَخَاتَ دَرْقُولِ شِدَا قُرْآن مِلَّةٌ دَأَغَزَ دَ طَرَفَ حَكِيمٌ عَلِيمٌ چه حکمت والا او په هر سپویدون کې ده اذ قال موسى کله جوویلو موسى عليه السلام له اهلي خلقو والو ته مختصر وندا واقعي په پیش کړی د موسى عليه السلام خلقو والو ته ویلو نکور والو سره وګنه خذو سره و چیرته واپس انی آنست نارا چیکن ما اوڑ دیدل دین ساتی کم من حاضر ایتا استباد آغین رو رم بی خبر ان خبر دلارین او آتی کم یا رو برم تاوتا بشحاب ان شعلا قبس ان دلیت کی بل کلشوی لعلکم تستلون دیر پایتا سو پی گرم کلشوی شیخ القرآن بوی چی روکی کی دو بچو معاملہ و خذ بیمار و غزر آیام چی اقل داوی بے ہم مدین کا دیر وقت پاتے شوی دیکن نوالو به وو زګر لس کاله شل کاله لګ وښونه ده فلما جاء ان کلا چې هغه لراغه ور د خپل لراغه په ظاهر وښه کړی ده نو دی आवाज ول ور کړی شو هم دوی کا چې برکت ور کړی شوی دی من فنار هغه چې په طلب د ور کې ده من فنار دا معنی چې هغه په ور کې ده خطاب شي ګور بل فبل لړشي ومن حولها آغا چالا چه دین چاپی ردی چاپی را پر اختیوی و سبحان اللہ پاک دی اللہ دعیبننا رب العالمین رب دی تمام عالم یا موسیٰ اے موسیٰ انہو ون اللہ یکن انزال اللہ یمنا تاثر چی خبرکوم العزیز الحکیم ذور ورو حکمتن والیم و القی عصا کا اخبر امسا اغر زوام اختصار دیکھا نا اغا تا بوسونا نکی وما تلک بی امینی که یا موسا غی تکل دی تا تا اس نچوڑ پیش که فلم ما را آها کلی چک اغا کونتے ہو لی دا تحت الزودا سی زرزر خوزید لا که انہا جانن گویا که دا چمچا مار دے مخ کے وی که انہا حیا دا مار دے تل دوی چمچا مار دے واللا مدبرنو تختیدن تختید شاک انکی نو گورا دیکھے تدبیق راځي کیږي تدبیق یعنی آلته وی چې مار دې دې چم چمار دې شکل کې مارو پمند کې چم چمارو ولم يعاقب رستین قتل موسی اعظم چې مار تو قتل وې دانګل نمنګو تو یا موسی اے موسی لا تخف مې رېگا مار نه دې تل اوس واپس کونټه دا انی لا يخافو یقینن دبل چانا نه رېګي لدیل مرسلون زما بخوا کې پیغمبران زما نه رېګي زما بخوا کې دبل چانا نه رېګي الا من ظلم لیکن اسوک چه گناہ اوکو ثم بدل حسنا بینی گی اوکرا بعد سوء ان پس دبا دینا فانی غفور الرحیم اکنن زبخون کے مہربانیم وادخل یدک اخفل لاس داخل کا فی جیب کا پخفل گریوان کے نگریوان کم زی سر تپا سی گریوان دسینی تپا سی تخرج بیضا دابت تک سپین روزی من غیر سوء بغیر دس عیبا فی تسع آیات من اغاولگو دنهم معجزات سرا دو داشو او نور برستو و عذابون رازی اوینی بیو توفان و جراد و قمل و چندخان و آغای ادی الى فرعون و قومی فرعون و دا قومتا انهم کانو یکن و اغی قوما فاسقین نافرمان قوم فلما جات هم آیاتنا نکل چراغ اغیت زمگا معجزه مبصرتن پویا ورکونگی قالوا اغيه هذا سحر مبين نوح کار جادو دے مورا دا واقعی صرف دے یو اخری آیت تبارا پیش شوی دے مورا وجحدو بها فرعونیانو انکارو کل دغی موجزاتو واستیقنتها انفسهم حال لارے چی اکن کلو پا غی باندے دا غی زرنو غی منلیو پخل باندے نمند دا اصل بیماری ودے فرعون ولی ظلم و علوا دا عناد و دلوی دا وجه فانظر نو گورا کیف کان عاقبت المفسدین سنگ و انجام دا فسادیانو اس اصل مضمون درازی نمل ولقد آتینا یکن ورکنو من
داود و سلیمان داود و سلیمان علیہ السلام تا علما سخاسلم موسی علیہ السلام اولاد کے رسط راغل وقت داود یا سلیمان نغزوے داڑے رسط راغل دا موسی علیہ السلام نا وقال الحمد لله الذي دار اول تول لغدا يتوب سبتنا خاصا غير الذي فضلنا جمين لغور والرا کرے على كثير من عباده المؤمنين دا غبڑیرو مومنانو بندگانو وَوَرِثَهُ نَائِبُ شَوْ سُلَيْمَانُ سُلَيْمَانَ دَاوُدَ دَاوُدَ عَلَيْهِ السَّلَامُ وَقَالُوا وَيْلَ أَيُّهَا النَّاسُ أَيُّ خَلْقٍ عَلِّمْنَا مُنْتَخُولَ شِوِدِ لَانِي دِي مَنْتِقَ الطَّيْر لَخَبَرُ أَثَرُ دَمَارْغَانُ لَمْ أَغُوا بِخَبَرِ اللَّهِ پُوِيكَرُ لَمُعْجِزَةٌ فَأُوتِينَا رَكْلَ شِوِدِ مُنْكَا مِنْ كُلِّ شَيْءٍ دَهَر ضَرُورِ سِزْنَا ان هذا يكن ذا له الفضل المبين خامها كار فضل له وحشر راغوند گلیش ویل سليمان سليمان عليه السلام تا جنوده اغلق کرے دا فوجو من الجن والانس ده پیران و انساناننا پیران دا فوج کو انسانان نمو و الطير و مارغاننا مرغیم پکے وی کو و یودعون ناغی تقسیم دل پر مختلف جماعتوں کے بس اسمبلی و پریڈ وے پہ گو پکتار کے کل سمیت حتی ازا تو تردی چاگی راغ لل پس ترتیب کل روان شل مرغی دا پاس تی پیانو سر دی انسانو پس روان دی علا واد النمل دمیگو پا میدان قالت نملتن یو میگی ویل یا ایوہ النمل ایموگو ایمیگو ادخلو مساکنکم مساکنکم وردن شیخ پلو کورنتا وللا يحتمنكم چرتا میدن کی تاسو سليمان و جنوده سليمان او داغلخ کرے وهم لا يشعرون حال لئے چغیبا نپوئیگی علم دا غیب نشتا آگی سر جل اخبول لاندیم سدی سليمان علیہ السلام سر علم غیب نشتا فتبسما نمسک شاغات ضاحکا من قولها وشالدون کے او داغی روینا دا وجه اللہ خبر کو چمیگی دا ہوئے وقال رب ویول ایزما ربا او دعنی توفیق را کے مالا سلیمان ہوئی ان اشکرا جو شکر دا کم نعمت کا استادا نعمت آغا نعمت ان عمتا لیا چدا بما احسان کردے دا سمال بھی احسان دے پا ماہو کو گوڑا خبر دے ماہ ترور رسولے دے دے خبر کنو وعلا والدی دما بپلا را مور وانا توفیق را کے دے خبر اعمل صالحا چنیک عملو کم ترضا ہو دا سنیک عمل چیغا تخوخے وادخلنی برحمتکا ما داخل کی پخبل رحمت در رحمت پا وسیلہ فی عبادک الصالحین پخبل نیکانو بندگانو کی تا یو واقعی ابدا وتفقد الطویر لٹنیا تلاشکو سلیمان دمارغانو آئی کیا زری مزری لگولا فقالا نوی مالی سچل مالا لا ارل حد حد چزو ملاچر جک نوینم ملاچر گکو نوینم ترکانو دسو کسو کو دسو حد حد ام کانا کنا دے اغا من الغائبین دا غائبونا شتا دینا کنا زیوی نمانا زواریان پا دے مجھے ناس دے دے پاس دو سے پیدا رسول اللہ شاہ پکی دنا چودہ پندہ ایتون ساسو نوشی رمانگ نگی سی یہ بس ساسو گیس شی حضری اغا ستا حد حد نشتا لو عذبنه ذب خامها غل سزا ورکم عذابا شديدا سخت سزا او لا اصبحنه يب خامها لالكم علالو ميوي او لا يادين نيا بغم ما خامها بيش كي بسلطان مبين خار دليل چوي ليستا چوتي ولي دي غيب دي ما لا بسنا سو صحيح خبر ري فما كسان غيسار شو خود خود سے ایک ساتھ پس راغے غیر بعید لگ وقت نبی آراغے فقال نبی ویل احط بما راگیر زما پا علم کیا غصو لم تحط بھی جستا علم نبی راگیر کرے نوزو گورا خود خود تا معلومان ستا سلیمان علیہ السلام تنشتا سلیمان اگر چلوی پیغمبر دے جلیل القدر اب بنی سہلی پیغمبر دے خواہ وجیدو کاما رول داتا من سبعن بسبا دخارنا بینبعن یقین یو یقین خبر خواہ کے سبا خار دے وناشنا خبر دے وورا انی وجدت امراتا یکن ما یو خز موندلی دا تم لکهم چپاغی بادشاہی کی مشری کی اگر ناشنا کرده خز مشری دا ہوئی ووتیت او آغیل ورکل شوی دی من کل شئین هر ضروری سیزو
ضرور چی بادشاہ سره تعلق لري. ولها عرش عظیم و داغه یو لوی قیمتي تخت هم. شیخ صاحب فرمایل دا تخت جو کړو چې پائے کې د هر ورځ د نور د خطو د پرزان لزیو نور پاک کزی ټیک راغتو دا ماهران جو کړو دغه دی بدن نور عبادت کو. وجدتها وقومها ما مندل دا ناخزا قوم داغه یسجدون للشمس چنورته سیده کوله من دون الله سوا د الله نام اوسم خلق آفتاب خاور ہوتا ہوئی انور تا آفتاب خاور ادھے عبادت کے او دا مشرق اگی بختور گئنگی دے اور انور راکھی جی کہنا نا آشرم نی آشرم پیج نیلا تو آشرم کہنا نا دریاب پاگاڑا دا ہنتی اصل خانے گونتی آئے کے دا سی ملاوڑی کہنا نا انور مونگی دا غرہ کئی کہنا باچا خان بمی بھی آشرم تا تا کہنا باچا خان آشرم تا بھی تو نال دا کہ انور عبادت کی گئی ندی خپل مدرسې دی بیا ګورو کولو دا نورو دا انډیا ولا خیر اخی آی په دې کې موږ چل کوي نور ته ولاړ یا ولا دا موږ له طاقت راکې ټول مشرکان دي من دون الله سوا د الله نه خلق وي اشم ته ته هغه وي اشم ته تلې ما هم مال دخل کو تا دا ور ته پاره تلې ما وزین لهم الشیطان ودور کړی هغه ته شیطان اعمالهم اعمالهم دې شرکی کارونه هغه د نور عبادت کوي فصدهم نبی من کردی عن سبیل توحید دلارنا فهم لا يهتدون ناغی نبی روان پنی غلار میاس کے بغیر اللہ خپل پیغام ورکی اللہ یسجدو شیطان من کردی ردی دید دینا چی سیدنا خاص کی للہ اللذی آغا اللالا یخرج الخب آچرو باس یغفر سیدنا فی السماوات والارض فاسمان نوزمک اکیم وَيَعْلَمُ يَوَازِ غَبُوِيكِ مَا تُوفُونَ پَاغِيْتَا سِي پَتَوِي وَمَا تُعْلِنُونَ پَاغِيْتَا سِي خَارَكَوِي سوکوی دارا خود خود بیان دے امک کے حدا سے لگی مو خود خود ہوئی یوازِ اللہ تو سجدہ کوئے چاگر آپ پٹ سیدونا دانی روکا گی نا دانی دے خوری کہنا اللہ اللہ دا سے ذات تے لا الہ الا ہو نشتہ الہ ایک دے عبادت سے وعدہ غنا بلسو کو لا الہ ہے تے کٹ کو کٹ کو اپیران بھی ہو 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 نسے جوڑے گی پورا خبر ہے کہا آسوک صرف دغب ہوئی لا الہ نبی الا اللہ الا اللہ الا اللہ نم اوی نم نوی لا الہ وایا وہ سارے کہنا پورا بھائی محمد رسول اللہ وہ سارے رب العرش العظیم مالک دڑیل وی عرش تے قال سننظر اغوویل سلیمان علیہ السلام ہوتا ہوئی منخام خاگورو اصدقتا آیا ریختیا وی تو تری شاوی کنا ام کنت من الکاذبین کنا یت درغ جنونا اذهب بکتابی هازا رما دا خط وسا بس خط اولی کو فالقه الیهم داغی تو غرزوا ثم تول عنهم بیا داغین پڑڑشا فانظرن انتظار کبا مازا یرجعون چاگی سے جواب ورکی خط آغلی لکلی ورکلی داغ ورکلی قرآن اختصار کی خط لکو شل دتا خوی دانش سلیمان علیہ السلام بالپن رواغستو علیہ سنے پاک لوے کاغت رواغستو شورے ہو کہ بسم اللہ الرحمن الرحیم دادا دائے اولی کلی بے اغلا ورکا غو اور اغی بیا خطو کا تو ویچ بسم اللہ الرحمن الرحیم بیا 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 دائے پکی لکلی نا دیتا خلق تنگی گی بس خط ورکا غو رو قالت یا ایوہ الملعو خط آل تاغی یخی دے بے عرض ناستے قرآن کے لغنشتا نا حدیثو کشتا حلق دزان نا بول بیا غو دو دے پر شندان کے ورہ گئو خط ورد والد بار بکی ناستو کم زیگی دی تاری دلی چیتا انی القی ایلی سبا ملک سبا سوکی بلقیس نو میلی تاریخ لکلی بلقیس ناغی تا خط لاؤ انی القی ایلی آغی وی ایز ما غشانو میٹنگی گفتے یہ گین را غردو دی شوی دی ماتا کتاب ان کریم یو عزت من خطو مرغو پا خواہ خطو نو کنا پدے کلر خبر سدا چم تورو پا خواہ پوری دی پور بخل کو خط تاڑو انہو من سلیمان یقیناً دا سلیمان علیہ السلام دا طرف دے و انہو یقیناً دا قیدو ساتے یرد شروع شوی دا بسم اللہ الرحمن الرحیم دا خبر دا بگیو گورا کہ مدد غفت الخاص دا اللہ رضاتا دی تنور نیم دا دون مغوڑا اگا اللہ رحمن الرحیم دے او خبر پگیدا دا اللہ تعلو علی مضمون پگیدن ندالی کلدے بلدا چلو یونک زمان پا مقابل کے دے مسئلے توحید نگور نیغیون کے نیغنشے واتونی مسلمین راشے ما تا مسلمانان اگور اسلامو کنا بس دا خط تنو
نانا جی میں کیسا ہوں آپ کیسے، یہاں خیریت ہے اور تمہاری ماں مر گئی ہے، یہ خیریت تھی انہوں نے مرا تاخل خیر دے اشوک بگے دائلی کی، یہ آپ تب امید ہے آپ ایمان اور ایمان کی اچھی حالت میں ہوں گے، اس کا ایمان پڑھا حال کے بھائی جس کا ایمان پر سکار دیں خطن کی دائلی کی ارے کیا بس ٹھنڈا خبر ہوگا سوکھ دفاع سے پولی کی سات سوچیاں سی دا سوچیاں سی سے شیر منہ بدلے تو سب پوچھوں بسم اللہ الرحمن الرحیم مجھے تو السلام علیکم بس نہ خبر ادا لڑ مقصد لکھا خاتون کی حلق بسم اللہ نے لکھی نبی وسلم بسم اللہ لکھے نہ خاتون کی چلنا ورزی خلق اللہ مشر تخت لکھے نہ غلط زان القاب و ادا بھی کشر طریقے نہ غلط پر رانہ طریقے رہا امزور طریقے زان طریقے رہا اسلامی خط لکھے داغے زان طریقے لگا دعوت ہوا کہ اسلام کا یہ خبر ہوا کہ داغے زان طریقے رہا میٹنگ کرو وہ تو ڈیر ضروری خطرہ اگلے رہے بخوا کے بادشاہ نہ اگلے رہے سلیمان بادشاہ رہے گا نا ملک تھے ناغوی قال تغیوے یا ایوہ الملہو اے زما درباری مشرانو افتونی مال مشورہ راکے فی امر زما دکارو تدبیر پبارکے سوکو ما کنت قاطعتا امرا نیم زفیس لکہ ان کے دیوکار حتی تشہدون تردیتا سو حاضر یا مشورہ راکے حضر مشورہ کارکم مشورہ راکے داڈر کمکلو قالو اغیوے نحن علو قوت منتاقت والیو دیر پاور فل یو بولو باسن شدید اوڑے جنگ والیو والامر الیک اختیار تار اس پار دے شوی دے تس کہ یعنی دی جنگ تاڑو دے فن ذرین او گور ما ذات امرین تم تس ہو کم را کے من دے منو قال تا گو ویل دے روح یا روا ان الملوک یقین بادشاہان اذا دخلوا قريه تنچکل ور داخل شیو کریتا افسدوا روان کی اوکلے تاریخ دارے وجعلوا كي اعزه اهلها داغيزه من اسيدن کے داغی کے لیے ذلتن ذلیلان وی وی علماء بیزتے ہو کہ اسے تو خلق بیزتے ہو کہ خون ول لوٹ کے ویس وجی کتابوں اس وجی وغذالک یفعلون دغشان کا داغی کی دغشان کی تاریخ خدا رے فزما سر یو ما سر یو گت کا گورا وانی مرسلۃ الیہم یکن نزلی گن کے مغیتا بہدیتن سڈالے یو تو خپلے گم کنا جنہ کے مینہ کے لکان سسرم رو دابو اسی کے نا کی دیشی کہ دنیا داری دنیا سپی نخلے بے غلی شی وقت پا وقت چونگی لی ہون غلی بھئی فناظرتن گورم بے ما یرجع المرسلون اسے جواب واپس کی استازی سس کسان بس بیا سوال جواب رو لکے نا وینز منزی وپاتی شی کہ داگا شوک مو کی زب بز منگا پوری شی فلما جا سلیمان ہر کلا چراغ کاسد دا ڈالے سر سلیمان علیہ السلام تا ڈالے سر خان ڈالے کے ہر سے داخل ہوئے ہمارے تو ہوئے قال غور تو ویل سلیمان علیہ السلام خو پوش ہو کنا پیغمبر خو پیغمبر ہی پیغمبر دنیا اگی نہیں آغا ہو تو ویل تم اتوننی بمالن آئی امداد کے رام پا مال پختو کے صحیح مطلب دارے تمہارے موٹے گھر میں تمہارے رشوت را کے ہوں مال دعوت در کر دے اللہ تا دعوہ منے کنی بس خاتموں دے فما آتانی اللہ ناغذہ چی اللہ مال راکڑی یعنی پیغمبری خیر بہتر دی مما آتاکم ناغذہ چی تاثلے درکڑی دی بل انتم بہدیتکم بلکہ تاثب اخفل ڈالے باندے تفرحون دوی کوے ارجع علیہم واپس شاگی در اخفل ڈالے سرا مال لیوسا فلنا آتی انہم نخام خامنگ براولو پاغی بسے بجنود اندہ سے لخ کرے لا قبل لہم چیداغی طاقت بنیوی بہا داغی لخصر دا مقابلے تاریخ لکی البدایہ والنہایہ شاہ قاسد قل نبی سلیمان علیہ السلام قل وزیرانو تا کسانو تو جلے قاسد اللہ بلے فوج کے شکر ورکا چلا پیریان اور دیوان اور عمر غیلی کی وینی لے بلے لڑ شپتہ بہتو لے لیکن ما سر کم پیریان دی کم لخکر دی رہ سر وَلَنُخْرِجَنَّهُمْ بَخَامَخَا غِيُوبَ سُمِّنْ حَلَدِ مَلْكْنَا ذِلَّةً كَمْزُورِ بَوِي وَهُمْ سَاغِرُونَ حَالَ لَا يَچَغِي بَسْ فُقْسْتُورِوِي قَالَ يَا أَيُّهَا الْمَلَأُ اَغَوُّ الْعَيْزَ مَا دَرْبَارُ وَالَوْ سُلَيْمَا عَلَيْهِ السَّلَامُ وِي خَلَقُ وَلَا رُوَ دَلْگَنا ملک سبا والا استازی لغل سلیمان علیہ السلام خپل دربار کی وی تازو تغیر موی ایوکم یاتینی کم یو استاسو نبروڑی بیعرشی ہاتھ تخت دقی خزے ملکی قبل ان یاتونی مخدا غینا چراشی غیمات مسلمین مسلمانان اسلام روڑی اغت اللہ و موجزہ خبر کن وہی باندے عرش پہ سوک روڑی تخو
قال عفريت من الجن اول عفريت نمي او طاقتور د پیرانو نا انا اتیک به دا بدتا ترولم قبل ان تقوم مخک استاد پاسې دونو نا مم مقام گا استاد زینا خپل دنا پاسې ما بروري مفسرین وی ته سو دربار برخاست کین هغه ما بروري دربار خپل ته نه کنا ټول سونی ناس دنیا سکار باندې کی وینی علیه یکنن زیم پدې باندې لقویون امین خامخا قوی و ماندار قال اللذی ویلا غچا عنده علم من الكتاب چغسر علم دا کتابو انا آتی کبیهی دا بدتا ترولم قبل ان مخیر دین یرتد دیلے گا چی واپس چی تاتا طرفو کاستا نظر دیده که اس بیا مفسرین و علماء و جنجال جو کرده دا سوک دا خبر اکی سلیمان علیہ السلام پخفل ہوئی دکھا چی علم آغسر او دا کتابو اور پیغمبر پر موجود گئے کہ اگر علوی علم کی دی نشی ٹک تا دیکھ خود علوی علم خبر نیشتا وہ کتاب علم و سرو سلیمان علیہ السلام چاہ تو جدا لگا رو ہم نے عقریت تو ہوئی قبل چاہ تو ہوئی میرے دیکھ یا بگدا مصیبت تے سو کوئی نجی بریلو اگر پاس دا ہوئی جزم عزیر علماء بس چی عرصو کو خمدہ مجلس کیو روزے پہ درزم و پتلوار روڑا ما جو واپس کی گی تا تا واپس چی دا طرف ہو کاستا نظر دستر کے رب کے در روڑا ما خوختو کے دا مطلب دے فلم ما را آہو بس آگا آہو دستر کے رب ہو کنا بس رب پہ ورکو سیزی بیارا رسول لکو فلم ما را آہو نہر کلا چی اگا اولی دا سلیمان علیہ السلام اس گورا جتے دا سلیمان علیہ السلام دے ناگا چی تو روڑے نو دے دے تا گورا مستقرن عندہو لارداغ پخوا کے ناگا خوا کے سنگو لارداغ مخ کے تلو اگر روڑے دے ندا ولی ہوئی اور ٹھیک دا بل سوکتے لے قال سلیمان علیہ السلام وی هذا من فضل ربی لازما در رب دا فضل دا وجہ دے دا در رب میں ربانی دا لیبلوانی دے دا پارا چی ما ازمائی اشکر ہو چی آیا دا شکر کوم ام اکفر یا ناشکر کوم دم رب تاکہ تو خلق را کر ومن شکر ہو چا چی شکر ادا کو سوک چی شکر ادا کی فإنما یشکر لنفسی ہی نیکن اگر شکر ادا کی نخبر زان نبی دے دا پارا ومن کفر ہو چا چی ناشکری ہو کام فَإِنَّ رَبِّي كَرِيمٌ زَمَا رَبْ غَنِيٌّ كَرِيمٌ بے حاجت و عزت والا ستا پر شکر اگر سکی سڑیا لکر دو قال اللہ قال سلیمان علیہ السلام ہوئے آخر خورو ہوگا نا نکرو لہا ناشنا بدل کے رہے دا پارا داتا خو دیکھے لیک چینجز ہوکے لیکن بدل لا بدل کے عرشہ تخت دے دے خزے ننظر منگا ازمیخ کو بورو اتحت دی چا آیا دا جنے ہدایت مندیش ام تکون من اللذین کندا دا آغا چاندا لا یحتدون چا ہدایت نمومی زول دا دماغ و طاقت گورا مت ایتا آئی کو آئی کیوں پاور بھی قابل دا کرنا لائی کرنا نا مشرکان بازی نہیں دا قبول نا چیری کی تغیر سرکی نا کرنا اگر چی کم خیالاتی تبی اللہ تراو لغیر نکنا تنمان خو گورا کنا شتا کنا شتا خو شتا خو منگوائی پس کی دینا کسا گول نیشی اصل کی دان نالائق ہے دا دل دکے سابیا کبھی پرتائی دماغ نی دان نالائق ہے ناغی یہ رولی دیر محنت پر کلی چکڑو کے بلان بھی دا بابا گانو مزار کے پر گٹرو گلتا پراتی ویدا دیر برکتی شیر ہے آن چینجے غلو کے پروتی نو آرام ویدا دیر خشیر ہے فلما جاءت ہر کلا جاغر آغلا بلقیس را لتاریخ بلقیس لکلی قرآن حدیث کی دانوں نشتا قیل آغی تویلی شو احا کزا عرشو کے آیاستا تخم دا سے دے اتخ دے دا سے دے قالت کا انہو ہو آغی والگویا دا خب بلکل آغا دے و اوتینا العلم منگ العلم را کرشو بلقیس وی منگ تا پتوا من قبل حاد دینا مخ کے منگ تا پتوا جتا پیغمبر قال اللہ ستاکتون در کرو جتا پیغمبر وکنا مسلمین او منگا فرما بردار وصدها من کلی ودال توحیدنا ما عبادت دا آغا چا تابل قیسی دی کانت تعبدو چتی عبادت کو من دون اللہ سوا دا اللہ نام انہا کانت یکنن وادا بالقیس من قوم کافرین لقوم دا کافرنا قیل لها غیتو ویلشو ویلشو دربار دربان به ویلی یا رسول الله علیه السلام چا بزری یو ته ویلی یو په جو بیا پوی دی نه پوی دی او دو خول السرحا دنا نشا بنگله محل تا يهوديان خپل کتابونو کې لیکي يهوديان ډېر دروغجن دي یاد ساته وی هغه ته چا ویلو چې دې راخ په خري په شان دي
ځکه هغه دا یو سیز جوړ کړ بنگلہ د شیشې لاندې پکې اوبه وې چې دا وي دا پیسې برګې زده د خپې وګورم اچھا وی خوښې و خو چا دا وی چې دې بخو باندې ویښتې دي غټ غټ مې سړی ویښته نه خوښې کنه نا کریم براوتې نو هغه وخت نو مې دا ذکر اچھا کو یا ټول دروغ دي سلیمان علیہ السلام داسې عشق پرست بچا نه دی کم چې داخله کوي خله بلې وی کدو شي دا خبره مکو سلیمان علیہ السلام دې چې لقدر پیغمبر دی هغې ته وی دننه شه بنگلې ته بای آغا ساد فوراً جو اکلی دا فلما رأت ہو کلچ دی آغا محلو لیدو بلخیص حسبت ہو لجا گمانی اکو پاغی باندی دا دنگو اوبو لجا غولے اگوی دا اوبو دی قصص الانبیاء کی ابن کثیر دی کی سیدا اوبو بی دا پاس پیششا آغی چاو اکلی و پاغی کتن میانو دا مگرمچ دا نور ساروی دا اوبو دا ناغی بی دا جو دریاب دینا پندے دا گٹے اخکار کلچ کپڑے ملن دی نشی وکا شفت اغی جامو چتکلان ساقی ها دخپل دوارو پندونا قال سلیمان علیہ السلام انہو سرحن یکنن دا محل ممردن جوڑ کل شوی دے من قواریر دا شیشونا شیشا اگر ٹیم دو مطرفی خلقو گلے با خلقو سوی موبائل دے و دارے آگا دے تو اس رائی بیخشوی آگا دے دو مطرفی کلے دا فخوا خلقو دو مطرفی کلے و اللہ تبا گلو بیا کنے رستو سرکش خلق نار ار سو سره تیری وو ډیټا میټا ار سره شوې دي الله پاک قران کې دا ویلي ما بلغو معشار تاو دا خلق لسمې سي ته نه رسیدلې لا لسمه دوم را اوچتو دا د شیشې بنگله دا ویلې شیشې علي خو د مدینه جون تو ګورا څومره غربت ته چې د شیشه اهل تکې نوډه خلق نو شیشې بسوم وي سليمان عليه السلام هو بچایو وکنه قالت رب اغول ازما ربا بالخيس وي سور ایمان رول کنا انی ظلمت نفسی کن ما پخول زان بان ظلم کرده ده و اسلام تو اس اخلاص کم دبنگی یعنی اسلام قبلوم مع سلیمان دا سلیمان علیہ السلام پتاب دارے کے دا پلاس اسلام روم للہ اللہ دبارا رب العالمین چه پروردگار دے تمام عالم بعض خلقوی بالخيس د دې پلار چې کوم دی هغه پیرې سره واده کړو دا څنګه پیدا شوه تاریخ لیکي دا دروغ دي خان مزبل واقعیا ولقد ارسلنا یکن لګلهم الی سمودا سمودان ہوتا اخاهم صالحا رور دا صالح علیہ السلام ان عبد الله پدې مسرا چې اخلاص ته عبادت کوي الله دا یوازې دا الله عبادت کوا دا بیان شو فیضا هم فریقان دغه وخت هغه دوړل شو یختصمون چې جګړه کولا یو وینا دربارونو والا مرسه کولی شي بل وینا سره پلا قالا اول یا قوم زما قوم لما تستعجلونا ولی پتلوار ولی تاسو بسیعت عذاب قبل الحسنت مخد ایمان رولنا لولا تستغفرون اللہ ولی تاسو بخنن ولی دا اللہنا لعلکم ترحمون لرفاج بتاسو رحم اکلشیم قالوا طيرنا بك اغي ول منسپير شو استاد وجه ظالمان دي او مما قال اغا چا د وجه استا ملګری دي قال پیغمبر تو ايركم تاسو سپير حال عند الله د الله طرف د امتحان مخدي بل انتم قوم تفتنون بلکی تاسو یو داسې قوم چې ازمیخ در باندې کولی شي وکانه فی المدینه وبخار کې تسعه راحت نه تبره نه بدماشانو تفسدون فی الارض چه فساد دیکو پکری کی ولا یصلحون اصلاح بینکولا دا خیر کار تے نکی دو کلا سوک والے کلا سوک لوٹلے قالو اغیو التقاسمو باللہ قسمون اغی کول پا اللہ باندے لنو بیتنہو خامخا پا دبلش پی عملکو پا دے پیغمبر واہلہو دا پکور والاوم ثم لنقولن نبیا بخامخا ویمنگالی ولیه دا وارستا یا داودارتا ما شهدنا نو حاضر شیو مونگ محلک اهلی قتل کولو قرآنی دتا مونگ نو خبر مونگ دینا دے وجلی و انا لصادقون یکن مونگ خام خارشتنیو و مکرو مکرن اغی چلنا جو کل لاغد قتل چلنا و مکرنا مکرن مونگ تدبیر کو لاغد بچ کولو تدبیر و هم لا یشعرون حال دار شاغی نپویدل فانظر نو اگورا عبرت پا نظر
كيف كان عاقبة مكرهم سنگ شو انجام دا غیر چلول سنگ چلو شو قتل نکول خا اللہ دا خلق تباہ کو انا دمرناهم یکن منگا غیر خلاق کل وقومهم اجمعین وقوم دا غیر طولولا فتلک بیوتهم دا غیر کور ندی ورشکن او گورا خاویتن را پریوتی دی بما ظلمو سگا چا غیر ظلم کرو ان فی ذالک لآیہ یکن خام خواب دے گی عبرت تلی قومی یعلمون مکہوی وما هم بمؤمنين رسول قوم يعلمون قران بس دغون دا انداز بدل وانجينا الذين امنوا نجات وركم المؤمنان ولا وكانوا يتقون زان الشرك وجه قول زكاه ولوطا لوط عليه السلام ياتى اذ قال لقومه كلا تخبل خلق طويل اتاتون الفاحشه ايا كبه بدكار وانتم تبصرون خبوي رزيلانو أئنكم أيتاسوا لتأتون الرجال أم خارد الكوي ناري نوتا شهوة فشهوة من دون النساء فريق ريخ بل خزيد نقا بل أنتم قوم بل كي تاسي قوم تجهلون جهالت كار كي جاهل انسانا گٹر كي توس لگيا را قلت كار كي فما كان جواب قومه نو جواب دا قوم داغو يعني خلقو بداوي ان قالوا مگر دا چه ويل بي اخرجوا آل لوت او کاگے دا لوت والا دا پارٹی او بازے من قریتکم دخپل کلینا انہم مناسن یکنن دیدا سے خلق دیدا تحرون زان پاک پاک کی فانجینا ہن منگ نجات ورگلوت لا دا کاؤ نپرے دے ان خراب بشے گورے والہو دا غکورا نیلا اللہ مراتہو مگر خضل آغو اغم بشنکلا قدرناها من الغابرین منگ اغمو کرر کلوا دا پاتی کی دن کو نپا عذاب کے و امترنا علیہم من ار ار والبلغ بچ بازو باندے مطرن ناشنا باران فساڑر ناکارو مطر المنظرین باران دے رول شو دا پختو کی خودیت دا سو پیجنے سے سوئی انگلیش کے اوٹا گے ہوئی جیے ہوئی جدا کار کئی قل الحمد لله ويا طول صفتنا دغداي تو بيواز الله الذي عذاب ورقول نجات ورقول دا الله كار دي وسلام وسلامت يا الله طرف على عباده الذين دغ با اغي بندگانو استفا چ ورکل دي اغا الله خير اي الله ور دي دي عبادت تبارا ام يشركون كا سوچ دي شركي دا سرا مونگو الله ور دي